وەخت ئیوەی ئەزیز خوەش، ئومیدوارم بێ مزەرەت و خوەش زنگانی بین. و دەیەمین بەرنامەی 10 لەسەر حەق الحقایق یا شانامەی حەقیقەت هامە خزمەتان. باوەتەیل فرەیگ لە تویل نۆ بەرنامەی وەرینە خستیمەسە وەر باس و لەو بەرنامەی وەرجە لە یە، لە بەرنامەی نۆ چیمنە سەر چوینێتی رویدان رویداو قەوەڵتاس و مەڕنۆ و کارەکتەرەکان کی بین. و دیمن کە سناریوەکە یا فیلمنامەکە هەر ئەو سناریو مناسبەت یا بوون ئیسترە یا واقعی ئیسترە، جوولەکە لە سەردەم داریوشە بویە و کارەکتەرەکانی کەسگەلێک بین لە سەردەم ئسلامە. هاو واسرا سەحابەی عەلی و محەممەد، عەلی بن ئەبی تاڵب و محەممەد بن عەبدوڵڵا، پەیغەمەرە و واسڵا ئمام ئەوەڵ شیعەیل و پەیغەمەر ئسلام، کە محەممەد بوود. و یەسە کە بچیمن چەوێک بخشنیمە سەر بڕێک خاڵگەیل مهم ئەو بەرنامە و بایمن و ئدامە بیەیمن وە بەرنامەکە، ئی مەوزوعەیل ئی بەرنامەی 10 و ئینگەل بەخشیەل و باوەتەیل فرە فرە مهمێک هانە وەر دەس کە بخەیمە وەر باس و هەمیوارم بڕەسیمن و ئەگەر بڕەسیمن گشت ئەو خاڵگەیل مهمە بخەیمە وەر باس، ئی بەرنامە بوتە ئاخرین بەرنامە لەسەر ئی کتاوە لە ئی دەرفەتە، دەسەکەم لەی دەرفەت. و بتوانیمن بڕەسیمن، بچیمە سەر چەن بەرنامەیەکی لەسەر ناوەڕۆک یا دەروونمایەی تەزەکر الئەعلا داشتیمن و ئەو دەسنووسێ کە وە ناو دەوریش کابەشەر ها لە دەسڕەس. کە بتوانیم ئیانە پەیوەند بیریم یەکەوە بایمنە سەر ئەو واسڵا ئەو وێنە ئەڕامان رووشن وە بوتن کە حەق الحقایق و دیوان ئابدین جاف، دیوان ئیلبەگی جاف و باقی دەسکاریەل کە نریاسە وە ناو خان ئەڵماس، وە ناو فرە لە دەوریشیەل ئەڕا سەبت کریانە جوور دەوریشیەل سەی براکە، یانە گشت لە هینە، لە روانگایە واسڵا، لە یە دیدگایە وە روی یە پلانە دەسکاری کریانەسن و خوڵقیانە. و ئەویچ ئەوەسە کە بتوانن ئی مەردمە بکەنە مطیع و مرید ئسلام و حکومەتەیل مەرکەزی ئیران. و گومانێک لەوە نەماگەسن کە لە ڕێ عەلی واسڵا هاوسانسازی یا وێنەسازی حاکمگەل جوور کارەکتەریک یا مەزهەر کارەکتەریک جوور عەلی، توان ئەوە لە ناو مەردمە بباوەڕنن کە حکومەتەیل زاڵم و ستەمکار خاستێکی خواییە یا باتنیە. و ئێسە کە ئیمە بتوانیمن ئی هینە، ئی وینە رووشنتر وە بکەیمن و ئەوە ئەو راسیچە لایەکتر لە راسیەکە وەسە کە ئی جەعلیاتە و ئی دەسکاریەلە هویچ پەیوەنیگ وەگەرد میژوو و ناسنامە و جهانبینی فکری و فەلسەفیە گورانە نەیرن. با بچیم سەریک بەرنامەی 9 بکەیم و بایمنە سەر بەرنامەی 10. من سەفەکەی خوەم لە خزمەتانە بەشکەم خەمەی وەرچەو و یەسە کە ئیمە لە بەرنامەی وەرینە چیمنە سەر فرە باوەت، باوەتێ کە وە ناو واسڵا حکایەت هەفت نەفەر قەوەڵتاس، چیمنە سەر هینە، بیاوبەسێت جوور وای جوور، بعد لە شوونێکیچە با بچیمە سەر ئەو کارکتەرگەلە کە چوی لەشکەرکەشی ڕەساک لە بەرزەنجە نەمەن هات وەرەو وەسڵا پردیوار، ئەسڵەن لە ئەوەڵەوە چوی شروع بی لە شاهوە کیەل شروع کردن و ئەو ڕەوایەتەیلە چجور هاوردیان حاج نعمەتوڵا موکری جەیهون ئابادی و چجور سەرەتایان هاوردی یەک لە ئەو جەنگە مەڕنەوە و ئێسە کارکتەرەکانیچ هین بین کە بنیامین سەڵمان بیوت، سوڵتان ساغ خوەی حەیدەر یا عەلی یا زات حەق بیوت، داوو قەمەر بیوت، کە لە هەزۆ شا عەلیە شەو تا شەوەکی، تا شەو وەسڵا خزمەتگوزار بیەسن، بەندە بیەس، پیر موسی جابر بیوت، مستەفا مالک بیوت، تەیار وەسڵا حەسەن و مەزهەر ڕوچیار بیوت، ئیوەت حوسەین بیوت. حاڵا ئی ئیوەتە ئەڕا ئیمە مهمە لەی بەرنامەیشتە ک بزانیم ئی ئیوەتە لەناو ئەو سرودەیل جەعلی کوردیە جوور ناوێگ تر ئەڕا ئبراهیم، سەی ئبراهیم کوڕ سەی مامەد یا شا ئبراهیم دانریاس ک درس لەلی حالی نەوینەسن ئەوانە. لەیرە ئیوەت مهمە ک لە خەیاڵمان بوتن ک ئیسە حاج نعمەتوڵا جەیهون ئابادی مرنێتە، ڕوحەکەی بێتە قوای یەک گا و گاکەی سەر بڕن و لاشەکە بێ نێتە قەور ک دویاخر چیمە سەری و ئەڕا مهمە ئی قەوریچە. ڕەمز بار لێرە هینەکەی، وەسڵا مەزهەریەتەکەی یا دوونەکەی لە دەورەی مەدینە نیشان نیاس، متای لە فرەی جێ ئشارە کردێ کە ئەوە فاتمە بنت ئەسەد مەزهەریەتی بیە. بعد لەو لایچ، تەرەفگەل ئەو لایچ ک خدر شمر بیە یا مەزهەریەت شمر دیری، سەلامەت بن زیاد بیە و قادر بن ئەسەد یا بەنی ئەسەد بیەس، بەنی سەعد داوای بەخشین کەم، ک یانە ئی دو بنەماڵەی وەسڵا لێرە ئەو جەریان ئتفاقەل بین بنەماڵەی ئەبو سوفیانە و ئەبی تاڵب ناوی بیە هین محمد، دوارە زنوە کردنەسن لە سەردەمەل جوورای جوورە کە بتوانن ئی تاریخ گوران وەلا ڕێ بوەن و هینێ بکەن، کاولی بکەن، چەپەڵی بکەن و بخەنە ناو ئەو ڕەوایەتەیل، لە ناو ڕەوایەتەیل ناجوور و ئەسڵا گشت موعجزەس و یە قومیا و قومیا، ئایەم بیە حەیوان، حەیوان بیە ئایەم و چە دین لە ناو ئەو جەعلیات و خورافاتە نقلی بکەن. و قەواڵتاسیەلیچ هین بین، قەواڵتاسیەلیش، قەواڵتاسیەل لە مەدینە قولی عەبدوڵڵا بن عەباس بن ئەبی عەبدولمەتەلب، کوڕ مەموو محمد و کوڕ مەموو عەلی بی. و شابدین عەقیل ابن ئەبی تاڵب برای عەلی بی. شاکە بەلال حەبەشی یا بەلال ابن رەباح کە موئەزن یا ئەزانویش محمد بیەسن. شانەزەر سەعد وقاس یا قوڵام عەلی بیەسن. سەعد ابن ئەبی وقاس خوەی لە تیرەی قورەیشی بەنی زوهرە بیەسن کە یەیش داستان خوەی دێری لەورە چیمە سەری. مراد بوەل موعەجن قوڵام عەلی بیەسن، سەلمان ساڵە بیەسن. پیرە عودەی ابن حاتەم بیەسن. یانە ئەو مەزهەریەتەیل وەسڵا دەورەی مەدینە، یانە کە بتوانن تاکید بکەن کە ئی مەزهەبێکە کە وە ناو سەهاکە جێ کەفتێسن کە هینە ئدامەی هەر ئەو تاریخ سامیەسە و ئدامەی دینگەل ئبراهیمیە. بعد ئەو سێ شەو سێ رووژ و یانە چە چیمنە سەری دی وەختە پێوە ناوگوزاریم، ئیسە بچیمە ئیرە کە لە پردیوار چە کردن لە ئەو جەنگ مەڕنەوە خەڵاس بین بچنە ڕا پردیوار و ئەسڵا. لە ڕێ پردیوارە چە کردن وەرەو کەفتنە ڕێ وەرەو کوێ شەندر لێرە نویسا، منتای لە ناو کوردیەکان شەندرویچ هاتیەسن یا شنرویچ هاتیەسن، دو ناو لێرە شەندر جەبەڵ هاوردیەسوە کە چنە ڕاورە لەورە یە مدەت مینیەن، لە کوردیەکانیچ هاتگە ک چەن لەورە مینیەن بارگا دانە. لەورە سولتانیچ مەسەڵەن هاوردیەسوە کە سولتان وە بنیامین ویشێ ئەڵا ئی کەڵە زەردە. ئیسە داستانەکەی، ڕوایەتەکەی جاڵەوە بوتن ک لێرە باوە یار حەزف کەن ک بتوانێ شابرایم بوتە جیگر سولتان. منتا خود حاجی نعمەت لە چەن جی هەڵە کردێسن، لە یە جی وەتێس باوە یار و ئبراهیم یا شابراهیم هەردکیان وە یەکوە جێنشین سولتانن و لە فرە جی هە فقط هین وەتێسن، فرە وەتێسن شابراهیم بوتە جیگیر یا بیەسە جینشین سەهاک، نیشتەسە بان تەخت سەهاک و وە وەلیعەتی ئەو بیە، وە وەلیعەهدی رەسیە. و ئیەسە کە ئیسە لێرە سولتان ویشت بچوە، وە بنیامین ویشت بچوە ئەڕا ئەو کویە، یە کەڵ بزن ها لەورە، یە کەڵ بزن بارێ کە بتوانیم قوربانی بکەیمن و تەجدید پەیمان بکەیم. تەجدید پەیمانە بیەسە حکایەت حاج نعمەت، لە هەر کورە دانیشن و تەجدید پەیمان کردنەسن، معلوم نیە چە ئەڕا چە، کام پەیمان، ئەڕا ئی شەخسەیلە چەن جا باید تەجدید پەیمان بکەن. یەسە کە هە وەگەرد ئەڕا کاولکاری هەر ئەدەبیاتەکە خراو کردن، مەفاهیمەکە خراو کردن و نادروست بردێسە کار. بعد بنیامینی چوتە ڕا کویەکە چە کەیتن، کەڵ بزێک دوینێتن، کەڵ بزنێک دوینێتن و فرار ناکێتن، چونکە قودرەتیە و ئەسڵا تعجب کەیتن لە ئەوە ئەڕا هین ناکێتن. فرار نەکرد، لەو سڕە واسڵا هین کرد، تعجب کرد. بعد ئاخرێ هین کرد، بەیتەی هینەکە کیشتن، ئەو کەڵ بزنە کیشتن بەیتە خزمەت شاه دین واسڵا، و شاه دینیش جور مناڵ دا مل شانێ، ئافەرین ڕای کرد. پەس بعد لە شوونێ چە کەیتن، ئەحمەد باسەفا، ز پس شاه آن احمد باصفا، طلب کرد از غیب زان بارگاه. زان بارگاه، خو ئیمە زانیم ئەحمەد باسەفا کیە؟ ئەحمەد مستەفاس یا محمد ابن عەبدوڵڵا. من داوای بەخشین کەم، یەکەم هیچ احتمالاً بەڵامەت گردوم، ناو قوڕگم بڕێ کڕە، ئێرەکەنە دەنگم لە جاران فرە ناخۆشترە، داوای بەخشین کەم و یا شاید لەوانەیە دەفە دەفە بپژمم. ئیتر چارە نییە، وەتن بەرنامەکە نەکەفتە دوێ لە مل بکەیم. بعد چە کەیتن، یە هین هاورد، زاهر کرد دوارە لە خەیوە شاه ئەحمەد باسەفا یا محمد ابن عەبدوڵڵا. ئیسە لێرە چە کرد ک لە بەین هەردگ شاخ ئەو کەڵە چە کرد، یە ئایەم پەیا بی. در آن دم ز مابین آن شاخ کل، پدیدار شد آدمی چون اجل. خب، بیامد و تێتە خوار لەبان شاخ هینەکە و ویشتن ئەی پادشای ئەلسد، من وە یاد تیریتن ڕوژەیل قەدیم ک من بیم، لە ئەورە چە کردم هاتمە لات، آن دم بەرەد مستەقیم بی، چە ناوم ئەحمەد مستەفا بی، لە جەم 40 تەن چە بی، پادشای جەم 40 تەن بیم من لەو زەمان قەدیمە. و لە دەورەی ئینە ئادەمە بوەلبەشەر بی ناوم. من چە بی، من ئنسان لە من تەولید بی واسڵا. یەسە کە یانە گشتی چیمنەسە سەری و زانیمن ک ئەحمەد مستەفا، ئەحمەد باسەفا، مەنزوری چەس؟ ئەحمەد مستەفاس یا مەنزوری محمد ابن عەبدوڵڵاس کە جور ڕوو چیە قاڵوو خەڕین ئایەم یا بوەلبەشەر. بعد بیمە ئایەم خاس گشت مەردمەکەم، موتەر ناس بیم، لە خاس و عام بیمە ئایەم خاس یا پیشوای گشت. بعد ئیسە لە ناو شاخ کەڵەکە ئاشکار بیمەسن، بود پیر عەلی نام من در شمار. ئیسە ئی پیر عەلی چە بایەتە کەنی وە یادمان بوتن ک مەنزور پیر عەلی چەس و ئەڕا ئیسە ناوی پیر عەلیە. خو، ئی هینە پیر عەلیە صفات منی در جهان منجلی. خو، فکرم رەسە وە ملی هینە. ئارێ، ئیسە ناوم چەس، پیر عەلیە ناو من لە ئی شمار ئی یارگەلە یا ئی جەمعیەتە، من پیر عەلی ناومە. خو، چه داری به من کار پس امر کن، که آرم به جا جمله از سر و بن. خو هەرچێ ئەمر بکەیتن من ئەنجامێ دەم لە ئەوەڵ تا ئاخر. سولتان وشێ چە؟ وشێ کە ئەی پیر عەلی، صفات منی در جهان منجلی. خو ئیمە زانیمن محمد چە بی؟ صفات حەق بی و عەلی چە بی؟ ذات حەق بی. خو ئیسە لێرە سولتان وشتن تو صفات منی، یعنی تو صفات حەقی لە واقع. بعد دووس دێرم یە لە بین قەومیە، یەسە کە لەوریشە چیمنە سەرێ کە محمد دا وەختێ لە معراج ئەڕای رووشن وە بی لە معراج کە عەلی خواسن، داوا لەلی کرد کە وە بنیامین سەری بسپارێتن و هەمیشە لە ناو یاران جی بکەێت و لە هەر دەورێ کە زنیوە بوود، وەل یارانە زنیوە بوود. خو ئیسە لەورە سەرسپاری نەکرد لە رووژ ئەزەڵە و لە وەخت هەفتەن سەرسپاری کردن و ئەسرا بیابەس کردن، محمد خەیو کرد و بیابەس نەکرد. ئیسە هاوردیە چە بکەی؟ لەیرە شەریکی وەکەیتن. ئەیەسە شەوی با خەبەر سەرسپاری به حەق، به حەق وەسل گەردی تەبەق دەر تەبەق. خو دەورە وە دەورە چە بکەی دیساو دیە، سەر وە حەق بسپاریت. ئێ لێرە چە کەێت؟ ئیسە لێرە ڕی خوەش کەیتن کە محمد چەس، محمد لێرە سەر بسپارێ، نەزر دوا بێت و سەیەل بوتە چە؟ بوتە ئەساڵەت و ئەسڵا، مەشروعیەت سیادەت سەیەل و مقام مەزهەبی سەیەل کە ڕا نەزر دوا داین و چشتە. و ئێسە کە لێرە دێری چە بکەیتن، سناریۆکە، و ئەسڵا، پەردەی تر گرێتە خوەی کە دێرە روشن تر وە بوود. ئەڕای من ئەرزتان کەم پیش وەخت کە بتوانێتن، قابل فەهم تر وە بوتن. شەوی تابع ئەمر بنیام پیر، که باشد تو را در بقا دستگیر، که چون در مدینه به عجز و نیاز، همی خواستی تا شوی سرفراز. خو یە سەر ئەو جەرگە خزمەتان ئەرز کردم، خوەی داوا کرد لە مەدینە کە لە عەلی کە چە توای بوتە وەسڵا، دیکتاتۆر عاڵەم، بوتە حاکم عاڵەم، بوتە حاکم روم و ئیران و بتوانێ باج و خراج لە مەردم بسەنێت و گشتی بوتە بەندەی ئەو. و یەکی تر لە خواستەیلێ ئەوە بیە کە سەر وە بنیامین بسپارێتن و دی لە ناو دەور وە دەور هەرچی زنوە بووە، قرارە زنوە بوتن، یە جاری نەچوتە لای حەق، چە بکەی لە ناو جەمع خاسێر یا هین بکەیتن، بزایەد یا زنوە بوو. خو، بگفتی سرم را به روح الامین سپارید، آن دم به شرط چه مبین، بدین حقیقت در آن روزگار، به بنیامین آن دم سرم را سپار. یەسە خوەی وشی کە سەرت وە بنیامین، خوە تواسیە کە سەرت وە بنیامین بسپاریەت و بایتە سەر ڕێ دین حەقیقەت. پەس ئی دین حەقیقەتە چەس؟ هەر ئەو تەریقەت ساحب زەمانە، ساحب زەمانە، حاج نعمەت موکریەسە کە من لە ویدیو 8 فکرم رەسی چیمە سەر نیەتی لە نویسان شانامە، کە یە بەخشێ کە مهم بیە، وەداخوە، متوەجی نەویمەسن ئەو بەخشێ کە نیەتی لە ئی نویسانە هەدەف مەبەستی چە بیەسن لە نویسان حق الحقایق یا باقی ئەسەرەکانی کە لەورا هاوردیەسن چە، ئێرەکانی بڕەسیمن تماشای چەن بەیت لەلی بکەیمن. هاوردیەسوە کە یەی دین ئبداع کردیەسن کە بتوانێ چە مەردم بانە سەر دینێ. بڕێ کەسیچ هاتنەس دویار وەسڵا پشتبا دانە سەریم و بینەسە چە جوور مار، نیش دانە سەریم یا خوەی هاتیەسە سەر گلەیی. متای هەدەفی لە ئی بەزم و ڕەزمە علاوە بەر یە کە ئی تەرفەند وەسڵا ئی تەرس سیاسیە بکەیتە هینێکی ئەسەرێکی مەزهەبی ئەوە بیەسە کە خوەیچ بوتە ساحب زەمان عەسر، ئەو جور هاوردسە کە هەر ئەو جورە کە لە فرە شوون چیمنە سەرێ، خوەی وە جیگر عەلی داوەسە قەڵەم و ساحب زەمان داوەسە قەڵەم. کەس کە زات عەلی ها لایوە، ساحب زەمان ئەو روزگارەسە. بعد بپاسخ گفت پیر عەلی ئەی خودا، تو هەستی مەرا شاه فەرمانڕەوا. خو ئەی خودا ئیسە مەنزوور لێرە چەس؟ ئەڕا سەهاک بەیتێ کار. ز هەر گونە موختار هەستی بمن، نەدارم دگەر قودرەت دەم زەدەن. ک یەسە تو قودرەت من دیریت و من دی لە مقابل تو ناتوانم قسە بکەم. ئتاعەت کەم هەرچیک بتوایتن. پەس لە شوونێ چە کرد؟ ز پەس شا گفتا دەرین ئەنجومەن، بکن صلح با پیر و کەم کن سخن. خو لێرە چە؟ سوڵح بکەی وەگەرد پیرە. خو جەنگیگ نیاشتیە، مەنزوری چەس؟ لێرە سوڵح یە چطور هین کە وەسڵا، کنایە یا باسی لە ئەو هینە تێتن ناکوکی کە ک لە بەین پیرالی و پیر بنیامین لە سەر پیر پادشایی هاتە ئاراوە. و یە لێرە ئیسە چە کەی، پا نەرم کەید یا زەمینە خوەش کەیتن حاج نێمەت ک پیر عەلی بوتە چە؟ پیر عالی. و پیر عالی بی ک لە وەرانوەر بنیامینە هەڵسا و داوای مقام پیری پادشا کرد. بعد و چەگە ئیسە سوڵیان بێتن. خو ئیسە بپا خیز و از صدق دەستش ببوس، ک چون او بود پیر بەر هەر نفوس. پەس ئەوە لەو جەریانی چ ک وە کوردیەکانی هەس، پیرالی چە کە خوەی کیشێتەوە و یانێ مەسنەد، ک پیر بنیامین هەم پیر پادشا بی و هەمیش پیر پیران، یانێ نمایندگی 72 پیریش داشت ک لە ئەسەر ئەو ئاژاوە ک سەیل دروسێ کردن، ک ئی جورە بیە ک پیرالی بوتە جیگر بنیامین و خوەیانیش بونە جیگر هەفتەن و یا ئەو وەزیرەکان، یاڵا هەفت بیون، چوار بیون، سێ بیون، ئەوە باسێک ترە. و ئێسە ک لەورە چە کردن، هەڵێنان ک لە وەرانوەری نیشا و باس فرەیگ لە سەری کریا و وەخت فرەیگ وە پێ وە هەدەر چی و لە ئاخریشە چون گشت فیلسوفەیل ئەو دەورە ڕوی دەم کردنە پیرالی، واز هاورد و مقام پیران یا نمایندگی 72 پیر دریا ئەو و پیر بنیامین هەر جوور پیر پادشا لە شوون خوەی مەن. هەڵسا و دی دەس بنیامین ماچ کرد و چە کرد؟ بە بنیامین بسپرد سەر یەکدلی. خو ئیسە چە؟ سەرە پێ سپاری. ببوسی دەسش تەمەنا نمود، بە خاک قدومش نمودی سجود. ک کەفتە پای و ئەسڵا سجود ئەڕای برد و خولاسە ئەو ماستاوێکە ک قەرارە هین کرد، حاج نعمەتوڵا جەیهون ئابادی موکری بتواتن، محمد ئەنجامی دەیتن. ئەڕا خاتر یە بتوانێتن ئی ئەزەمەت کورانە بخەیتە ناو هینە، بخەیتە کەێدە بەشێک لە ئسلام و ئەسڵا لە سوفیگەری ئسلام. بعد به هر عهد بر من شوی راهبر، به آیین تو هی سپاریم چە؟ سەر. خو یە محمد بیشتە ک سوژدە و مژدە بەیتێ و کیانە ک من وە ئایین تو به هر عهد بر من شوی راهبر، لە هەموو عهدێک تو راهبەر من بیت و من وە ئایین تو سەر سپارم، ک دەر سوورەتێ ک پیر بنیامین ئەسڵەن راهبەر نییە، داو راهبەرە لە ئەو واسا دەم دەسگای یاریە. خو نباشم خارج از دینت دمی، که چون در دو گیتی به حق محرمی. یعنی لە ئی دنیا و لەو دنیا تو محرم حەقی و من توام هین بم، سەرسپردەی دین تو بم. به آن عهد و پیمان حق شد گوا، ز پس دین و آیین حق شد روا. خو لێرە ئەو عەهد و پەیمانە چە بی، ک حەق گوای بی، ک یانێ وە دیارەوە بی ک محمد سەر سپاریە بنیامین، و چە بی لەوەوە دین و ئایین چە بی، دین و ئایین حەق ڕەوا بی و ئەسڵا جاری بی، ئساڵەت پەیا کرد، مەشروعیەت پەیا کرد. ئیە لێرە تماشا کەی پیر عالی. پیر عەلی بیە کی؟ بیە پیر عالی. به پیر عالی آن دم بفرمود شاه، بەتێ تیقە قوربان ئین دەم دوعا. یەسە هاوردوێ ئەڕا دوعادان ک لەورە چەندین مەرحەلە تر ک ئحتیاج بێ کەسیگ نەزر دوعا بێ، هەمیشە چە مامەد لە خەیوە هاوردێسەوە و ئەو بیە چەقو دوعادا و ئەو بیە چەقوەکەیش چە بی، زوڵفەقار بی، زوڵفەقار دو دەم و ئەو بی نەزر و نازانم هینەکانیان، نیازەکانیان دوادا. خۆ تیخ هین بکە و بعد هین کردن سەید، ئەو کەڵە بزنەکە چە کەن، سەیدەکە واسڵا زب کردن، سەر بڕین ک تا عەهد ئقرار چە، عەهد و ئقرار تەمام بوتن. بعد دگەر پیر عەلی، پیر عەلی، پیر عەلی، تماشا چوی هین بێتیانە کار و یەک دەرمیان ک بتوانێت یە جی بخەیتن. دیگەر پیر عەلی تیق دادی دوعا، ز پەس سەید را زب کەرد ئەز وەفا، ک واسڵا وە نیشانەی تەعەهود وەفا وە ئی دین و سەرسپاریەکەی وە دین بنیامین چە کرد، هین کرد، ئەو قوربانیە سەر بڕی. کە لە پووسی کەند و چە کردن کیشانێ سیخەوە. لەیرە جاڵبە کە وە سیخ دێرن هین کەن، تەعەهود کەن، قوربانیەکان کیشنە سیخە. سیخ چەس؟ برشتەی کردن و لە وەر ئاگر و بنیامین چە کرد؟ لەو وەختوە، ئیسە تماشای ئی، نازانم چە بیشتن ئایم، ئی کەڵاوات و ئی حوقەبازیە، ئی بێوژدانی ئی نویسەرە بکە. لە ئەو دەم، لەو وەختی کە بنیامین وە شوون کەڵە بزنەکەی چووتە ڕا کوێ چە کرد؟ ک بارێتن ئەو سەیدە چە کرد؟ بشد جان ئیوەت، ئیوەت چە؟ هەمان دەم فەنا، چە کەی؟ ئیوەت مرید. یەی بنیامین پشت پاڵ کە بچوتن کەڵە بزنەکە لە کوێ بارێ، ئیوەت مری. ڕەوانش بە فەرمانە ئان کوبریا، ڕەوانەکەی وە فەرمان چە؟ وە فەرمان ئەو گەورە یا ئەو سەهاک چە کەی؟ بە جامە هەمان سەید شد جلوەگەر، بشد شکل ئان سەید دەر آن گوزەر. چە کرد؟ هین مرد، ئیوەت مرد، ئیوەتیش خو زانیمن لە فرە شوون چە بی؟ یادگارە ئیوەت. ئیوەت بەرخلاف ئەسڵا دژ وە ئەو نویسراوەیل کوردیە و جەعلیات و سرودەیل کوردیە چەس؟ ناو باوەیارە و ئیمە چەندین دەفە وە پێ هین کردیمەسن، بەرخورد کردیمەسن لە مەتنەکە. پس به جام همان صید شد جلوه‌گر، بشد شکل آن صید در آن گذر. خب، بعد چون آن صید را بود ایوت به جام، به قربان حق گشت هم زان مقام. یەسە کە ڕەوایەتەیل خورافی و مزەخرەف نانەسە دەم دوونیەل جوورایجوور باوەیارۆ کە هەر لە دوون کەڵەشێر و نازانم لە دوون کی و کی و سیاوەخش و فلان و فلان فلان و هەمیشە چە بی؟ هەمیشە کوشیاس و لە لایەک تریش و هەمیشە حەقسەنی کی بیەس؟ ئبراهیم، سەی ئبراهیم ابن سەی محمد. کڵاوات و بیشەرەفی ئیانە، بێ وژدانیان. بعد چو شد ذبح آن صید از امر شاه، حقیقت روا گشت زان بارگاه. ئان با حەقیقەت ڕەوا ناکریەت تا وەختی یە ئنسان قوربانی نەکریەت، ڕوو یە ئنسان قوربانی نەکریەتن. و یەسە کە ئەڕا ئی حەقیقەتە هەرچی بکوشیەت و زوڵم بکریەت و ستەم کریا لەلایەن عەلی و نازانم سەردەمداران ئسلامەوە مستحقە، و لێرە ئی قوربانی بایە بیریەتن، هەرچەن حەیوانیش بود، وەلی خو بایەت گەنی چە؟ حەیوانی کە ڕوو ئنسان هاتت، زانیمن کە یە ئنسان مردگەسن کە ڕووەکەی بچوودە حەیوانی، کە دەر واقع یە ئنسان قوربانی کردنە. هەر قوربانی ئنسانیش بایەت ئەڕا ئی دینە هین بکریەتن، قابل بوتن. خو ئیە چە کرد؟ گشت گرو گرو سەف سەف هاتن ئەڕا بەش خوەیان. چە کرد؟ ئیسە ئی هینە، پس پادشا فەرموشت هەشت پارە لەحم بریدن زان صید پاکیزە. هەشت چە؟ تیکە گوشت لەلی بڕین. حالا جالبە یە کە لە ئەو ڕەوایەت کە و وە کوردی وەتنەسە، یە هەشت لقمەس کە هین دروستی کەێتن، ڕەمزبار دروستی کەێت. یە سەرەتای کردنەسە ئی ڕوایەتە. لەورە مینەکە یەسە کە شا موجزە کەێتن، بوونە هەشت نەفەر کە هەفتوانە، واسە هەفت سەید هەفتوانە خەڵق بکەیتن کە لە شکل خوەی دەریان تری و بنیامین نانەسیتان کە ویشت بچوود بویشە ڕەمزبار هەشت لقمە قەزا دروست بکەیتن کە باری ئیمە بخوەیم هەر کە وە شکل خوەمان دەرتیەیمن. متا یە لێرە چە کەی؟ لە ئی گوشتە قوربانی کەڵە زەردە هینەی کردن یا کەڵە زەردە. بعد دوعای دێت هەشت لقمەکەیش کە هەر لقمە یەک تەن بخوردن یا یە نەفەر خوەیتێ، بعد قسمەتی کردن ناو ڕوحیان کە چەند چیز زان سەید حەڵاڵ و حەرام جدا گەشتە، یە چوتوە سەر حەڵاڵ و حەرامەکە و چاو هینەکە کە چیمنەسە سەرێ واسڵا زاور و پاچک و مەغزەکە و یانە. چون مەخلوق حەیوان بڕەفتند، چە کردن مەخلوقات، حەتا حەیوانیش هاتوینە ڕا بەش خوەیان. گشت مەخلوقەل حەیوانی چین، چە کردن، گشت قەیب بی لە ئەورە، لە ئەو هاتوینە ڕا ئەو واسڵا بەش خوەیان لە قوربانیە بوون. پس از آن بیاورده قربان شاه، برشته نهادند در پیشگاه. خو وە برشیای قوربانیەکە چە هاوردنە نانە وەردەس شا. یعنی یە دی قوربانی ڕا ئنسانە، ڕا حەیوانات نەزر و نیاز هین حەیوانات نیە، هین ئنسانە. که همی داد پیرالی او را دعا، ابا شرط بنیامین اقرار شاه. وە شەرت بنیامین و اقرار شا دوعای دە. کی دوعای دە؟ حەزرەت محمد بن عەبدوڵڵا. لە ئیرە چە ناوە؟ پیر عەلی. پیر عەلیش بوودە کی؟ پیرالی لە کوردی. خو یەسە کە دوعای دا و کە وەتە پێیان وەت هیچ، دای واسڵا هەفتەنان کە هینەکە، گوشت سەیدەکە، ئەزای سەیدەکە وەت زوقانەکەی مەشکنن، چونکە زوقانە بایە چە بکەتن، بنەیتیانە یەکوە و ئەو کەڵە زەردە دوارە زنووە بکە. کە وەل یەکەی کە هەمان دەم فەرمان آن کردگار، بشد سەید هەی رفت در کوهسار. دوارە زنووە بی و چێ ڕا چە کویە، کەش کویە. حالا چە یە زوقان مقانەکەی نەشکن، یە هەر ئەو بەزم و ڕەزم وەرە و ڕوایەتەسە کە وە ماسیەکە، واسڵە موجزەی ماسیەکە کە لە گفتگۆکەی بەین خوەی و پیر مکایل لەبان قالیگ کە دای خستنەسە بان سیروان، لەوریچە هەری موجزەکە کە هین ورسیە پیر مکایل ویشتن، دەس بە یە ماسی تریتن و بشنێتێ و وەر خوەر و نازانم وە موجزە و بعد دێتێ خوەنێ وەل پیر مکایلەوە و پیر مکایل ویشێ زوقانەکەی مەشکن کە دوارە هینێ کەیمن. بچوو ڕا لای یە لفت دیرێتن. بعد چە لەی موقع کە توای زنوە بکەیت، یە ماسی تر لەناو ئاوەکە فڕ خوەی دێتە بان یا شیرجە چوو ناو ئاوەکە. بعد مکایل ویشتن ئەوە چە بی؟ ویشت ئەوە جفت یەسە کە بایەتەکانێت هینێ بکەیم، یە زنوە بکەیم، داوای جفتەکەی خوەی کرد. و یەی چەرە و موجزەسە. با تا بزانیمن ڕوایەتەکە چووە پێکە. حالا ئیە چە کەیتن؟ ئی هینە ئیسە کە تا زەمان حەق شتی ئاشکار، شتی ئیوەت هەم فوت زین ڕوزگار. خو تا وەخت حەق ئاشکار بوو، چە بوود؟ ئیوەتیچ چە بوود؟ مردە. هەم وە ڕوو، هەم وە چە، هەم وە جسم. بنیش تا بزانیمن لە کوورە هەنریتێ ئەڕا، یە لەیرە سەرێ دامەرزنێتن کە یەکی هەس، یە نەفەر کە یە ئی نەفەرە مردگە، مدەت هەس مردگە، ها ناو مەڕێک، ئیسە قرارە ئی ڕووحە چە بچوتن لەورە، بچوتە جەسەی و زنوە بوود. ئیسە کە ئی کاورا کیە؟ ئەسقەرە، ئەسقەر لەیرەسە کە آن اصغر لعل خفتان بودی، تنش بی روان سالم از کان بودی. خو چنین بود از ابتدا داستان، که در عهد پیش آن گو پهلوان یا هەرچی، یا گورج پهلوان بو، هەرچی بوت نازانم. فدا کە لەورە کەفتێسن، بێ ڕۆح و بێ هین کە یە بچوتن پات هینێ بکەیتن. حاڵا یە ئەسقەرە کیە؟ ئەسقەر کوڕ ئەسکەندەرە جەهان گوشاس وەسە، ئەسکەندەرە گەورە یا ئەسکەندەرە مەقدۆنی کە یە زنێ وە بکەیتن. حاڵا بزان چ شیواشیوێک خستەسە ناو ئی ئەزەمەتە، وە چ شیوەیلی، وە چ ڕەوشەیلی لەبار بردێسێ لە مایە خارجی کردێسن، نازانم چەپەڵکاری کردێ. که پور اسکندر بود آن زمان، بدی نام من اصغر پهلوان. ئەسقەر پەهلەوان بی کە ئەو ئەسکەندەریچە جەهان تەسخیر کردی. بعد یە تا بزانیمن ئیسە جاڵبێ وەکێ کە این جسم اصغر مردی، کە ئی ڕووە چی چە بی، چی جسم هین وە بی لە ئەو قارە زنی وە بی. خو ئیسە هاتیەسن، ئیسە هاتیە چە کەتن؟ هاتیە ئیسە لێرە یار ئەحمەد ناو دە. ئیسە چە باوە یار لە وە ناو ئیوەت مران بردێ، ڕووحەکەی برد، کوڕ ئەسکەندەر مەقدۆنی لیە مڕ وە پی زنوە کرد کە ئەسقەر ناویە و ئەسقەر ئیسە هاوردوە ناو جەم وە ئەسڵا یاران لە ژیر ناو چە؟ یار ئەحمەد. خۆ بیە چە؟ ئەزوو هەفتەن. و هەر هەفتەن بینە چە؟ هەشت کەس. چون لەورە هەفتەن نیەن. ئیسە هینیچ بینەسە هەشت. ئەڵا وە پادشا خوەی وەسای کە یا وە هین وەسای کەتن، وە پیرالی وە. کە لە ئەوەڵ تا ئاخر هەمیشە شەریکن، تا بزانیم ناویان بێتن هەشت، کە خاوەن هەشت ئەفلاک ئاسمانین، ئاسمانەکان و بعد ئەوەڵسە پیر بنیامین و داو و موسی و مستەفا و پەنجم رەمزبار و بعد شا برامست و یادگار و بعد هەشتم محەمەد، سفات خودا، هەر جای لە خزمەتان عرض کردم، محەمەد هەشتمین کەس بیەسن. خو ئیسە چماسە لەی در و دەلەسێ لێرە خود یار ئەحمەدیش لەناو ئی هینە نەمەنەی کە بیە یادگار دوارە. بزانە ئی جەعلیات وە کە یادگار دوارە هاوردوە سەف. لەورە ئیوەت ناوی بی مرانێ ڕووحەکەی بردە جسم ئەسقەرە پی زنوە کرد، یا خسێ هین ڕووە کەڵە زەردە قوروانی کرد، لەورە دەرێ هاورد بردێ را جەسەی ئەسقەر، وە لە جەسەی ئەسقەر هاوردوێ دوارە خستە جەسەی، وە ناو یار ئەحمەد هاوردوێ و ئیسە دوارە لێرە یار ئەحمەد نەمەن بیە یادگار. خۆ هەشت نەفەرە کی؟ هەشتمین محەمەدە، چونگە نەزر دواتێت و بایەدەکانێ ئی میرات نەزر دواداین محەمەدە، چون سید، سیادەت خوەیان لە محەمەد وەگرن، چە بکەتن، وە پیان بڕەسێتن. ئی میرات نەزر دوادانە وە ئەوان بڕەسێت. هەر یەک بە یەک چەتر داران مەقام بەرز، خۆ مەقام ئاسمان و یانە زان لێرە چەکرە یەسە کە حەق عەرش کەیوان کە یە خاوەن هینەکانن من نویسامە سێ حەق کی دیریتن عەرش کەیوان، ئەڵا عەرش کەیوان نازانم. بنیامین رؤوس فەلەک نویسا، قەمەر هین داود، وەسڵا سیارەی قەمەر، بەعد ئەتارد موساسن، زوهرە رەزبارە، شەمس ئبرام سوورە و مریخ مستەفاس و مشتەری چەس یادگارە. بەعد یە هەر سەمای ئەتارد و یانە هەر ئەو جی لە خزمەتان ئەرزە کردم با وەخت فرۆپیانی برسمە هینیەل فرەتریک شەسن و بەعد چە کرد؟ سەمای زوهەل دا کی؟ دا پیرالی، کە چە بوود لەورە بەهەشت تا لەورە، وەلی جی حەق نییە. کەسگەلێ کە خاس کردن چنە زوهەل، یا زاڵا تەرەفزەکەی چە زوهەل گومان درە بوود، کە چەس پیرالیە، محەمەد ها لە زوهەل و ئەورە چەس بەهەشت ها لەورە. و خالیە چە؟ لە حەق. حەق لەورە نییە، منتا کیا لەورە؟ محمد ها لەورە. پەس ئەوانەی کە نووریەن، خڵقەت نووری دیرن، چە کەن؟ چنە ئەو بەهەشتە. ئەوانەی کە سەرسپردەی حەق نوینن، چنە لای عەلی. پەس ئینە ئاخرەت بەش کردنە لە بەین محمد و عەلی. هەر کەسی لە حەقیقەت سەری سپاریە چەوە چوتە جەنەت، کە داوەرەکەی کیە؟ عەلیە. و دوزەخ ها لە سەمای چە؟ مریخ. پەس دوزەخ ها لە مریخ و هەر کەسێک هین بوتن، کافر بوتن، هین نەکردن، تەمەڕود کردوتن لە ئەهل یار، چوتە چە؟ چوتە دوزەخ. لە هەر ملەت و هەر مەزهەبێ بوتن، ڕەوانێ چوتە چە؟ دوزەخ. ئەڵا، ئەگەر لە حەقیقەت سەر سپاروی چە کە؟ چوتە جەنەت و لە ئاو کەوسەر خوەیتن. لە شەریعەت ئەیرەکان تەقوا داشتوو چوتە لای محمد، چوتە بەهەشت، با تەقوا بیوت، پەریزکار بیوت. بعد ئەیرەکانێ چە، دوون وە دوونیش بایتن، چتە دوون بەشەر، وە دوون حەیوان و چتە ناچوتن. بعد هەڵا، ئەر مرتد و یانە بوتن، چە بوو؟ چوتە قەر نار، چوتە قەر ئاگر جەهەنم. ئیجا یە قانون چەس؟ ئایین حەقیقەت. ئایین حەقیقەت یەسە کە یەی وەتەسە. و وە خەڵق وەتمێ چە؟ تەبەق دەور دەور، وەرەق وەرەق گشت چە وەتمێ کە هەر کەسێک خاس کردە بوت و پەیرەو حەقیقەت بوتن، چوتە لای عەلی، هەر کەس خراو کردە هین بوتن، ئەهل شەریعەت بوت و گوناکار بوت، وەسە مرتد بوت، چوتە هین، چوتە دوزەخ و ئەیرەکان با تەقوا و پەریزکار بوتن، چوتە بەهەشت لای محمد. حالا ئیە بزانم چە کردیمەس. ئیە هەمە و هەشتەنە دوارە زکر ناویان کەیتن ک لێرە من ئاوردمەسیانوە، بنیامین و داوو پیر موسی رەمزان مستەفای قەهار، بعد حەسەن مەزهەر روچیار، بە جام حەسەن بودی موحتەرەم. و یار ئەحمەد کیە؟ ئیوەت، دەور جای لە خزمەتان عەرز کردم. یار ئەحمەد لە شوون ئیوەت ک چیا جسم ئەسقەر چە بی، بیە پیر عەلی، پیر عەلیچ مساوی سپا چە؟ هەر ئەو محمد، هەر محمد رەسول خوداس، ئێسە لێرە هاوردێس بی. باشتن بودی پیر عەلی سەفا ک بودی محمد رەسول خودا. بعد شا وە هەشتەنان وەت چە بکەین، بچیمنە ڕا پردی وە چە بکەن وەل خوتانە بارن جنازەکە. جنازەی کی؟ جنازەی ئیوەت بۆیمنێ ئەڕا ورە، ئەڕا چە؟ ئەڕا یە بکەیمنێ قەور لەورە کە آن قبر او در حقیقت مدام چە شود قبلهٔ یارستان تا قیام، تا ئاخرەت چە بوود؟ قبلەی یارستان بوود. ئیسە تایرە هەرچی لە هەر کورە پادشا بوو، زادار عەلی بوو، ئەورە قبلەس، ئیسە قبلە بیە چە؟ یەک لە مردگ واسڵا بوون لەو شوونە بنەنێ قەور و هینێ بکەن، بوتە قبلە، ئەو شوونە بوتە قبلە. یا ئینەکانیشی لەوریچە چیمنە سەری کە لە بەیت 68 79، 68 78 و 68 77 لەورە بیە کە لەسەر ئی چونیەتی مردن ئیوەت قسە کردیمن. بعد و لە قیامەت چە کەی؟ لە قیامەت هینی وەکێتن، دوارە زنی وەکێتن و چە بکەم؟ و لە هین حەقیقەت لەو دنیا نیشتە سەر تەخت، نە لەی دنیا. و ئیەسە کە لە ئیرە بچم، ئینا پادشا بچوو دی بوتە دەور دەور کە لە هەر دەورێک لە ناو قوڵامەیل، بوتە مێوان قوڵامێک و دوارە تێتوە چە؟ تەجدید عەهد بکێتن وەگەرد یارسانە کە هەر وەی درو دەلەسە حاجی نعمەتی چە، هە فەرز کە مەزهەبی کی ساک دایمەرزانود، لە دەورەی ساک تا ئیسە هیچ تەجدید پەیمانێ نەکریاسن، گشتێ چە بیەس هەر سەیەل خوەیان وە میراسدار زانن و هەمەکارە و فەفتەن و هەفتوانە لە جلدیان تەجەلی کەێد، مەزهەریەت پەیا کەێد کە چیمنە سەرێ ئەویچ هەم لە بەشەێلیگ وەرینە. من و کی؟ من و پیر دەر دەور چون ماه و خوەر، بگەردیم ئەندەر جەهان دەر بەشەر. شەب و رووز با یارستان هەمدەمیم، خسوسەن کە مەوجود دەر هەر جەمیم. کە من و وەسرا یە شا ویشتە، ساک ویشتە کە من و پیر جوور مانگ و خوەر چە کەیمن، هەمیشە هایمنە گەردیانە و تیەیمن و چیمن و هەمیشەیچ هەمدەم چەیمن، جوور رووژ و شەو وەگەرد یارستانە هەمدەمیمن. نیاز دو هین بکەیتن، وڵێ کە تا بزانیمن. مهمان بعد یە هین کردیمن. بعد ئێستا حەکایەت چە؟ لێرە چشتێک هین نەکەیمن. ئشارە دانەنایمنە سەر چشتێک. لێرە حەکایەت قەرار گردن حەزرەت سوڵتان ساک لە کورە، حەزرەت سوڵتان لە پردیوەرە. خۆ، ئیسە دوارە چوتە سەر ئەو دوزەخ و بەهەشت چەوەچەس، بعد نموتن کوچ و ڕەوان شد بڕا، بە پردیوەر ئامەد بزەد بارکە. ئیسە چە کردن لە شەندروی و ئەسرا یا شەندر جەبەڵ، خولاسە دەرچین و وەگەرد هەشتەنانە ڕەسینە کو، ڕەسینە پردیوەر و لەورە بارگا دان. لەورە کە چە؟ ئیسە قوبلەس. قوبلە چە؟ بەر یارستان خانەی کەعبەس، جور خانەی کەعبەس لەورە. هەمان نەعش ئیوەت کە هەمرا بود، غولامان بە فەرمان هەی ودود، نمودن مەدفون ئیوە دەران. ز پەس گفت سولتان بداود چنان، بسازید یک کوشک خان بەر سەرش، بە سەنگ و بە گل آنچە بود دەر خورش. که تا قبله باشد بر یارستان، بدین حقیقت شود این نشان. پەس یە بودە چە؟ کەعبە وە ئەسڵا. کەعبەیە سە لێرە یە لەی مەجموعە، لەی دو سێ مەجموعە ئاخرە چە؟ یارستان و یارسان بێتە کار کە یە لە چاپەکان مطمئنن ئینەی کردنە. ئەوەزێ کردنەس. حاڵا، چە بکەیتن ئیسە ئیوەت بوەن لەورە بنەێ قەور و بوتە چە؟ بوتە قوبلەی یارسان. ئیسە وەختی ویشن بارگای ساگ یا نازانم زیارەتگای ساگ لە لای پاوە لەورە قوبلەی وەسڵا کەعبەی ئەهل حەقە، لە واقع چە کردێسن؟ کەعبەی هینە ئیوەت ها لەورە نە سەهاک. ئیوەت کیە؟ ئیوەت ناو یەکی لە ناوەل باوە یار بی و چە کردن؟ مراننە. و ئی مەجموعە جیوەجی کەفتێ. ئەمانە ک ئیە بایەتە کەنێ باوە یار مراننە دی بێ رەقیب ئیبراهیم بوتە جینشین چە؟ سەهاک. پەس لەورە نانێ قەورە ئەوە قوبلە درس کردن دی شۆرەت شا و هەشتەن پەخشوە بی لە جەهان و گشت یەکی وایی ک سەرسپاری بکەن. خۆ، ئیسە حەکایەت چە؟ پیر مکایل. خۆ، پیر مکایل چە کەتن؟ پیر مکایل هین قەوم جاف بیەسن و ئەسڵا یە گشت هینەکانی شیوانیەسن ک گشت شەخسیەتەکان پیر مکایل ناتوانێ جاف بیو، چون پیر مکایل یەکی لە 72 پیرەس و گورانەکان خوەیان دابەش کردنە 72 کومە و هەر کومایگ یە ناوین یە بارگا بی و هەر بارگایگ یەکی لە فیلسوفەل ئەو سەردەمە بیە، نمایندەیان، دەسەڵاتداریان یا وە زوان ئمڕووز سوخەنگویان، قسەکەریان و یەکی لەو بارگایلە یا بارگایلە میکائیل هینەی بی، گەورەی بی. و یەسە کە میکائیل ناتوانێتن جاف بوو، چون جافەکان فرە فرە دویاتر لە مزاکراتێ ک وەگەرد بنەماڵەێ شێخ عیسا و شێخ موسا داشتن ئەڕا هین، ئەڕا مقام پادشایی، جافەکان تیەنە ناو یاریەکە و ئەسڵا ناوەلیان تێتن. متای وەرجە لەوە چەس؟ فەقەت گورانەکانن کە یاریەکە شروع کردنەس و خوەیان دابەش کردنەس 72 کوما یا 72 بەش کە هەر بەشێکی بارگایگ بوتن. و ئێسە کە لێرە هین دریتن شیونێت ئەمدەنی شیوان وێسە 100%. چونکە هەر یەکە هینی کارە کردێ ئیوانۆف لە تذکر الأعلى هەر ئی کارە کردێ. ئێسە تەمام شیوان سی یەک. خۆ ئێ داستانە جەنگ واسڵا میکایل وەگەرد، یا میر میکایل وەگەرد شا، هینە وەگەرد ساک و یارانێ کە توان لەورە ماڵ بسازن، لە ناو هینە کوردیەکان هاتنە چەس جەمخانە بسازن، لێرە خانە هاوردێ سویەی کە چەس، میکایل هین کە وشە یە مڵک و هین منە و سواری شیرێک تیتن، یەکی شیر قڕان زبەر بیاوەرد و کە مارێک کێتە قەمچی و تیتن لەورە چەکێتن کە خەریک دیوارسازیە داوا بان دیوارەکە، کە هینە ئەوش خوڕێت لە دیوارەکە، حەرەکەت کەی واسڵا مارێ کێتە قەمچی و چود ئەو وە سواریشی وە سواری دیوار بوتە واسڵا جەنگ موجزە. شێخ ئیسحاق قسە کە این ملک ها جمله ملک من است، کنون شیخ اسحق آن پرفن است که بی رخصتم آمد از این مکان، همی خانه سازد تعجب در آن. کە تعجب کەم کە یە مڵک منە ئیسە، شێخ ئیسحاق کە فەنفیتی فرەس هاتێسن لێرە ماڵ بسازێت و داوای شاهی کەی و داوای داوەری کەی، واسە ئدعا نە دعوی. ئەی کە یە هین کە معاملە و سوداگەری و تجارەت ها دەس و بەس ئی کارە ئەو کەتێ هەم لە قانون دینە چەس حرامە. جا حالا کام دین، مەسەلەن قانون کام دین خۆ، هەرمە میکایل نازانێتن ساک چۆ دین حەقیقەت قانونەکانی کامە مەسەلەن. پس یەسە هەی به دیوار افتاده راه بیامد به نزدیک آن خوشلقا، یەسە کە سوار دیوارەکە بوت و خەیتە حەرەکەت و تێتە وەرانوەرێ. یەسە کە وشێ کنون توبه کن، ترک بنما سخن، بیاد آور آن روزگار کهن. خو روزگار کهن کورەس؟ که در کربلا آن زمان با حسین شدی قتل از دست آن کافر. بدی آن زمان پور حر شهید، شهید گشتی از دست قوم پلید. تو چە بیتەسن؟ کوڕ حر شهید، یعنی منظور کوڕ حسین بیوت. حالا من نازانم کوڕ حسین لەو موقع لە گۆ پیچک بی هین چوی زانن یانە. حالا معلوم نیە هەسن قەزیەکە قومیە و ساختگیە، واسڵا جعلیە، یعنی فرە جعلیەن لەیرە خۆیان نشینی کنن. خلاصە منظور مەسە کە چە بکەتن وەی جورە، بتاونێت وەی بشلیسێتە ناو ئەو ڕەوایەتەیل ئیسلامیە، ئەو ڕەوایەتەیل ئەدیان ئبراهیمیە. حالا لەیسە ئیسلامیە، وەلە خۆ وەرجە لە یە چە کرد ئەو هین، یەهودیەت یا جوولەکە، گشت ئەو پادشاهەیل و ئیمامەیل، یانە گشت هەمیشە دون شا و دون بنیامین و دون باقیانیش وەل یانە چینەسە. خۆ. ئیسە چە کرد حکایەت پیر مکایل ک لە 200 ساڵ وەرجە یە چە بکەتن لە یە سەرزەمینێک، هین ک حەقشناس بیەس و هین بیەسن یە بزانیمن، خۆ. ئێسە لەورا ترن یادێ واسڵا چەوی واز کەن تێ ئیسە سوجدە بێتن. لێرە ئینەکەی هەسن کە خەنە خیاڵێ ک لەورا کی بیەسن 200 ساڵ کەفتە فکرێ و بعد کەفتە بان دەس، ئەسپای سەهاک بوەخشێتە. به روز ازل با همه اهل نور، نمودی تو اقرار در آن حضور. پس از خاتم انبیا از سرور کنی در حقیقت بر ما ظهور یا از سرور. لە شوون خاتم الانبیا چە بکەیتن وە خوەشیوە لە حەقیقەت وەگەرد ئیمە زهور بکەیتن. همه اهل حق را کنی شادمان، روا گردد آیین حق در این جهان. خۆ یە خەنە خەیاڵێ کە تۆ ئی قەوڵ دایتەس کە هەمیشە ئی جورە بکەێ. حالا لەی بەخشە، حکایەت میر خەسرەوە. ئەلبەتە بزانیم لێرە چشتێ نەنویسامەس لە تەرەف بۆ کمەک نەکردم تا زانیم لێرە شتێک هەس کە عەلامەت گوزاری کردوم. ئەیەسە کە لێرە، ز پادشا گفت به مکاوری راد، بە هەر یەک چەند گلە هین بەیت عەلامەت دانامەسە ڕێ تا بزانیم چە وەتێسن. به هر کار قانون باشد به داد بد، که تا نذر قربان نباشد به گاد، به دنیا نیایند یاران به راد. هەمیشە چە وە نەزر قوربانی بایە بکریەتن تا وەخت توافق بکەن، تا وەخت تعهد بکەن، وە نەزر تعهد بکەن. هەر آن وقت قربان بودی در حضور، کنند ناجیان آن دم از سر ظهور. هەمیشە بایەتە کەن قوربان بوتن کە ناجیان چە بکەتن؟ ظهور بکەن. یەسە کە قوربانی چەر لە هین وە بگرێ، لە ئەبراهیم و لە هەموو دەورەکان هەمیشە قوربانی کریاس. مەگەر ئەی کردگار کجا آورم حال قربان به ور، وشی لە کورە قوربانی بارم؟ بعد ویشن چە؟ بچوو یەک گەلە ها لەورە، یەک لە کەشکوە، یەک لە هینە، یە پیاو ها لای کە شوانیانە خەریکیانە هینن پەسن. لەورە چە بکە؟ یەک لە لێ بار. پەس هین کرد، میکایل چی چە بکەتن؟ بارێتن، بوتن آن همه گله‌ها. چە بین ئەو گەلەی چە بی؟ گشت مەلائک بی، فرشتە بی، گشت بیوە پەس بەر آن میشها. بعد چە کرد؟ شوانەکەی کی بی؟ شوانەکەی مستەفاس، مالک الموتە، کە ئینان شوان بیەسن. بعد شوانەکە خەفتیەس، میکایل خەیاڵ کردیە چە؟ خەیاڵ کردیە خەفتیەسن و یە هیچ پولە پێ نیە. میکایل و توای چە بکەتن؟ لەلێ دزی بکە. یەک لەلێ بزی دیار باید تۆماڵ پولەکەی بۆی بێتە پێ. یعنی جور دزی نەمینێ، جور ئامانەتێک بمینێت بێ سڵای خوەی. خۆ، لە ئەو موقع چە کرد؟ هەڵسێتن هینەکە، شوانەکە، یەکی دوست بگرفتە میشی بکار، کە یەمێ ها دەسەوە، کە یە کوچک هەڵخەی چە بکەتن، دەیتە لێ کوشێتێ. سەنگ کوچکەکە دەی لە سەری و سەری شکێتن. متای کەفتە زەوی و چە لە هوش چوتن. بعد چە کەتن؟ یەسە کوشتەیش بیەسن، کە وەدەس شوانەکە چە بی، لەو کوچکە دەی لە سەری مرێتن. بعد چە کەتن؟ بودی نامش این دم میکایل یار، که باز هم بشد در جهان هوشیار. خو لەورە میکایل بیە دوی سەر وەجێ، لێریش هەم دوارە میکایلە، لێرە میکایل نەوێ. ئیە معلوم نیە، هەم کە مزەخرەفە. ئەڕا شیوانە نۆ وە دەرچە. خو دوبارە میکایل به هوش آمدی، بر دیدن شه به جوش آمدی. خو دوارە چە بکەتن؟ میکایل زنووە کرد. چو بشنید آن کاینات، ز آن مردگی آمد اندر حیات، کە این وە بی. و ئەسڵا ئی مردن و شوان و هینە، این ئەو دەورەی وەرینە بیەسە. بعد چە کرد کە قالیچەکە بخەێتە بان سیروان لێرە و چە بکە بنیشتە گفتگو وەل میکایلە، کە خوداوەند لێرە هەم بێتە کارە ڕاسا کە چوو دەبان قالیەکە دانیشتن و چە کرد، کە هەردگ دەس دریژ وە کرد ئەڕا میکایل کە لەو دەس ئاوەکە بی، لەو دەس ڕوودەکە بی یا جووەکە بی، شەتەکە بی، بعد 100 قەدەمیگ لەلی وە دویر بی لە خوا، کە هاوردێ، ربودی بداد کە کیشایێ و هاوردێ نایێ بان قالیەکەوە. دەس تەمام دریژ وە بی وە موجزە، 100 متر دریژ وە بی و میکایل گرت هاورد نایێ بان قالیەکە. میکایل چە کرد؟ بەسیرەتی واز بی لەی موجزە. غەڵەت کردمەسن، بوەخشم. پەس گفتگو چە ئەدی وەخت موجزەکەی هین بیەس، سابت بیەس، ئەدی ڕە چە غەڵەت بکەێتن، یە معلوم نییە. هەر ئەو جورێک ئەرزتان کردم، چە کرد؟ زوقانەکەی هین کرد، زوقانەکەی نەشکان کە یە ماسیتر لە ئاوەکە سەر دەراورد و یە زوقانەکان نا یەک و هین بی، زنوە بی، چیوە ناو، خستوە ناو ئاوەکە. پەس لێرە چە کرد؟ وەختێ مالک تەیار فەنا بی، پس از آن به جام حسن شد روا، بدی مظهر شاه ابراهیم سور. حالا ئی مالک تەیارە جەریانەکەی چیمنە سەری، حالا لە یادم نییە کە چوی هین بی، چوی لە بەین چی. بعد مالک تەیار فەنا بی، تێتە چە؟ لە جام، لە جەسەی حەسەنە قەرار گرێ و لە جەسەی حەسەن، حەسەن کیە؟ مەزهەر شا ئبراهیم سوورە یا سوورە. خۆ، ئەڵا دیوانە بیەسن حەسەن، وەلی خۆ چە بیەسن؟ مەحرەم کردگار بیەسن، چارێ نیە. ئیسە حکایەت میر خەسرەوی، میر خەسرەوی چە؟ یە ناو یەکی لە میرێلە، میرێل جافە. هەڵا گشتێ وە جاف داوەسە قەڵەم. بعد دوێتێک دێرێتن کە وە ناو بەشیر و ئی دوێتە چە کەێتن؟ شا چە کرد؟ شا دێتێ، شا ئی دوێتە کە هین مشکل کە ڕای تێ میر لە شوونێک، بعد شا کومەکی کە و لە ئەوەزێ چە کردن؟ یا ئەڕا لە لطف واسڵا دوێتەکە دەیتە پێ و دوێت چە کەێتن؟ شایچ ئەڕا خوەی عەقدی کەێتن، خۆ ڕویدەربایسی نێریتن، دوێت خاس بنە پێ نیکوڕوو، ئەڕا خوەی عەقد نەکەێتن. بعد بر خود ببست عقد در آن مقام، ز وی هفتوانه بگشتی عیان، ز پس می‌کنم ذکر آن داستان. خو لە شوونێک تر چە؟ ئی داستانە ویشم. ئیە لێرە هینێ کردێسن، هینە کوردیەکەی من هاوردمەسوێ کە ترا خواهم در صف هفت پور، نام خسرویت گردد میر کمانی. خو ئیە هین هەفت پورەکە لە هینێ کردنەسن وە فارسی، ئەلبەتە کوردی نییە، لە شوونێک تر ئی جەلیاتی چە وە دەم سوڵتان ساکۆ مەرزانە، یە تا بزانم کوردیەکانی هاوردمەسە. ئەوە سەی مامەتە، یە شەرت سیروانە، لە کنار سیروان، هەرمە نەچینەسە پەردێواری، یە هەرمە ها لە دویاوە سەی مامەت، هینە سنتر بڕیە، نازانم لاسیک تەرەکانێ چەس مەنگەسە جێ، هەرمە ها لە کنار سیروان. لە پەردێوار نەهاتێسن دەورە هین کردن. بعد یەسە خاتوین بەشیرە، وە ویم دایانە، ئیسە سەی مامەد یە ویشتن کە یە لێرە هینە، کە پیرم بنیامینە، یعنی لێرە لە مەقامە محمد مستەفا وە ئەستڵا قسە کە، یا محمد ابن عەبدوڵا کە هین کردن. ئیسە 1000 دوم تەی کردێسن سەی مامەد، خو قەرەقوشێکە لە لێ هەن نییە. چەکە ئیسە یەی لێرە ئشارە کەیتن. لەورە وشە چە دوێت هین کە بەشیر ناوێ یا بەشیرە ناوێ، ئەڕا خوەی مارەی کەیتن و هەفت کوڕ هەفتوانە مناڵ ئەوەن کە لێرە یەی حەبیب شا کەیتە ژن. خو لێسە لێرە سەی مامەد چەکە هەری جەلیاتە بردنە لەورە لە زوان سەی مامەدە سرودە ڕای دروست کە خاتوون بەشیر وە ویم دایانە، سەید محمدن بابوم سولتانە. ئاخ، ئاخ، ئاخ. یە چەس میراسەکەیان ڕەوا کەی چوین کوڕ سولتانن. حالا یە لە ئاخروە کە عمری وە سولتان واسڵا ئی دوێتی چە خوازیوت، ئیوە لە ئەوەڵ تا ئاخر وەل جەعلیاتەکانە، وەل سولتانە بینەس، لە بەرزەنجەوە بینە، ئەی چی پینەی کەین ئاخر؟ خو دوێتەکە ڕا خوەی مارە کرد و هەفت مناڵەلی بی، وە پای ئیان وە هین کوردیەکە هەفت کوڕ، وە قسەی حاج نعمەتوڵا بوتە چە؟ بوتە شەش کوڕ و یە دوێت. ز دور دگر بازگشتیان شدند آشنا با حق اندر زمان، در آن جای هم پیر علی شد فنا، چو او کد رحلت به فرمان شاه. دەیچە پیر عەلی مرانن. ز جای دگر باز آمد برون، بیان می‌کنم داستانش کنون. خو ئیسە چەکە پیر عەلی مری، یار ئەحمەد تێرێتوە. هەک وەخت فەنا بوتن یار ئەحمەد وە ڕووەکەی چوتە جامێ گەوەزنەکە لە کوێیەکە هینی تێتن، تێرنێ بارگاکەی شا و بعد دوێت میر خەسرەو یە داستان هینە کە بزانین چۆ چەسن. ئیسە داستان هەفتوانە چوی بیەسن، دێرێت باسی کەێتن. زاهر، شا وەت چە، شا چیە پەردە و وەل خوەیە خاتوون برد، بەمرا خاتوون چیە پەردە. بعد بفرمود: به آن غلامان راه کشیدند پرده به آن بارگاه. بعد پەردە کیشانە ڕایان و 30 روز و 30 شەو لە ناوێ پنهان بین. پەس ئەز آن چە، پیر داوای کرد پیر بچوتە خزمەتێ. 30 شەو 30 روژ، 30 شەو 30 روژە کریاسە ئارە، ئایارە. 30 شەو 30 روژ لە پەردە بیەسن. ئەڕا دەسە داستانەکە جاڵب بۆ بوتن. چو رفتند بنیام در بارگاه، بدیدی نشسته در آن هشت خدا. ئیارە و داستان کوردی لە خزمەتان عەرز کردم کە هەشت توقمە قەزا لەلایەن رەمزبار وە ڕایان تێد کە هەر کامان بچن وە قەیافەی خوەیان، شکڵ خوەیان، یەی لەیرە وەی جووریگ تر بازگوی کردێسە ک لەیرە چە، چیەسە پەردە وەل بەشیرەیە دوێت میر خەسرەوە و هەشت خوا، دی کەمتر نییە، هەفتوانە خوان دی کار تەمامە. هەر خوای ک هین یە بەهەشتیش بیەسن. بعد چە کردن؟ عەرز کرد: ئەی خودای بەهەشت، نەدیدم تا حاڵ داوەر بەهەشت، هەشت داوەر نەیمە، هەشت خوا نەیمەسن، چوی کرامات چەس؟ بعد شا وشێ چە، زوی بویشە داوە بچوتە شەندروێ، یەک گاو هەس ئیسە، یەک گاو کویە ک لەورە چە بارێتێ. و چەی بکەیتن، قوروانی بکەیتن، یە قسمەتەلی چە بکەیتن، وەگەرد نیازە بکەیتە هەشت کوتوە و ئیمە ئێرەکانی بخوەیمن، ئەسڵ و فەرمان جیاوە بوو، کی شاس و باقیان فەرعەکە بوتە ئەو هەفت کەسەکە. ئەو گا چەس، یە شاخ دێرێ ها لە سەرێ، گوەزن ناویە و چە کەیتن، مارخوەرە. یەک گوەزن، یەک گاوە، یەک گاوە ئەسڵا ها لە کەژ کوێ، یە شاخ دێرێتن، گوەزن ناویە و ئی گوەزنیشە چەس، مارخوەرە. بعد چە کرد؟ بنیام وەتە داوە، وەت بچوو ک بارێتە ئی گوەزنە یا ئی گاو، گوەزن مارخوەرە یا ئی گاو یە شاخە. چون مغز او جام ایوت بتی. حالا یە اینی کە سەرێ بڕن و یانە چە کەی، کفن کرده حاضر به آن جم پاک، پس از جم کردند مدفون به خاک. مغزەکە دراوردن و خستن، اینی کردن، نانێ قۆ. که چون مغز او جام ایوت بدی، پس از فوت احمد به آنجا شدی. یە چەس، روح ئەحمەد چیەسە مەغز گاکە. حالا ئی گا هەر ئەو گاسە، ئەو گا بنیامین چی هاوردەی، ئی گا ک گەوەزنێ ک مارخوەرە، تماشا کەیتن داو چوو تیرێتێ. ئێسە ئی هینیەل وەردویاویە ک دوارە حەڵاڵ و حەرامەکەی هاوردەسەوە گەیویانەکەی فڕ بیتیانە. ک ئەو هەشت قسمەتە ک خواردن و ئەمرینە چە کردن، آن هشت تن لە بارگاکە همان دم همان هفت شد چون بشر، میانشان بتی ذات حق جلوه‌گر. هەفتیان بینە بەشەر و زات حەقیش لە بەینیان جلوەگەر بی. چ ئەو هەشت تیکە خواردن. ئیسە هین تیریتن، دەلیل تیریتن کە ئەڕا 12 ئایارەس، ئەڕا خانیانەکان و ئەڕا فرە چشتر. ویشیتن چەک لێرە هەواریون، هین، ئیسە پس گفت شه ابتدا دو نشان که بودند اسحاف کهف آن زمان. کە ئیسە هەفت کەس، هین کە ئیسە لێرە 12 هەساو کەیتن، چون هەواریون عیسا 12 کەس بینەسن لە ئینا. بعد لە یەسرب وەگەرد مامەتە هەر 12 کەس بینەس. عمران و یەسە ناوەکانە چوارم کی بی و کی بی و کی بی. تا بعد تێتوە سەر ئەوەی کە 12 گلە واسڵا هین هەس، 12 فەلەک ئاسمانی هەس، کەیهان هەس. یانە تێتوە کە چە بکەیتن، کە بویشتن تەنیا 12 خانەدان هینە مەشروعیەت دێری، لە 12 خانەدان بیشتر مەشروعیەت نەیرێتن. ئیسە دویاتر چوتە سەرێ. اول کس از اینا بود پیر علی، که سید محمد است حال نامش گلی. پس پیر علی کیە؟ سید محمد. هەر یەسە جەعلیات وە ناوە دروس کردنە کە لە جەم خەزرا و نازانم لە جەم کانی کویز و یانە، محمد سەهاک محمد هەنێرێتن وە ناو عەنقا، نەزر و نیاز ئەڕایان بواردێت. یە هینەکانەنە، سەبیەی ڕەسوڵ و کی و کی و کی و ناوەکانەنە کە 12 نەفەر بوونس. کنون بابو عیساس نام وەرا. ئیسە کیە؟ ئیسە یە دگە شیخ موساس ظاهر شدی که با شیخ عیسی برادر بودی. کنون نام او این زمان بوالوفاست کە یە دەورەی بەرزەنجی و هین یە دی لێرە رووشنی وە نەکردە، وەلی جەریات سەی قاسم ئەفزەلی و واسڵا تەریقەت شابراهیمیەت کە نەسێ دو مەجموعە، مەجموعەی بەرزەنجە و مەجموعەی پردیوار. ئەڵا یە چە کردێسن؟ یە لێرە کە شیخ عیسا و شیخ موسا لە هینە لێرە، شیخ عیسا چە بوتن؟ بوالوفا بوتن. نە، هینە موسا بوتن، واسڵا شیخ عیسا حتماً بوتە محمد. دیگە باب مرا که شد فوت در پیش در بطن راه، لە بەتن را وەختی لە مەکەو هاتووە کە بابو عیسا نام وەرا به قانون بود حال پور مرا. پور مرا یعنی ئیسە کوڕ مە، کە بوتە کی؟ بوتە سەی محمد. دیگەر هەست میر خەسرەو کە دوێتەکەی بەخشیە کردگار، و یانە ناوەکانیانە لەی هینە، تا تێتە ئێرە. ئیسە یەی لێرە هین کێتن لەسەر تعداد ئەسحاف کەهف چەن نەفەر بینەسن، ویشت لە ئەنجیل و لە قورئان و لە سەرچەوەلیگ تر و یا پەنج و یا شەش و هین شمارەیل، شماریان ئەوەز بوتن. کە چەس ویشت ئیسە من لێرە هینە نازانم کام ڕوایەت درسە. و لە دڵ خوەم پرسیم لە ئەمام واسڵە، یعنی لە خەیوە پرسیم لە ئەمام، کە ڕازروی کامە، تعداد ئەسحاف چەن نەفەرن و سەگەکە، وەگەرد سەگەکەی چە شەش نەفەر بینەسن جواب ڕامەتگە. پس بنده از امر آن مقتدا نوشتم به شش تن ابا سگ بجا. خو شەش نەفەر و یە سەگ بینەسن کە یەی لە خەیوە لە پرسیەسن وەسڵا، لە ئەمام پرسیەسن. ئەوەل بود محمد و دویم ئەبوالقاسم حاجی عیسا و یەسە میر و بعد پەنجم مستەفا و شەشم هەمان کەڵب کە بیە چە شێخ شهاب، سەگەکە شێخ شهاب بی. بعد شێخ حەبیب بیە کی؟ خاتون بەشیر. شێخ حەبیب بیە چە؟ داڵگ خوەی، داڵگ خوەی و ئەو شەشە کە تمازە ئی مەسخەرە بازیە. خو وەختی هەفت نەفەر بینە، یەکی لەوانە شێخ حەبیب بیەسن، چوی توانێتن شێخ حەبیب و خاتون بەشیرە یەکی بوون؟ که شد مؤنث پادشاه کبیر، بەڵێ هاودەمی بی. چنان گفت سلطان به آن هفت تنان، شریکید از حق ابا هفتوان، کە وە هەفت تەنان وەت، وە هەفت تەن وەت کە ئیوە وەگەرد هەفتوان شەریکین. ڕیدایی نەگەین موقع. هر هفت پوران من شریفند سید به هر انجمن. پس هەر هەفت کوڕەکەی من، هەر هەفت فەرزەنەکەی من یا مناڵەکەی من شەریفن، خەڵخەش نەیرن، گشتی سادق و هینن، سادق و منصف و ئەسڵا خلاصە عیب و نەقسێک نەیرن، سەیدن لە گشتی جەمەکان. ئەنجومەن لێرە مەنزوری جەمە، لە گشتی جەمەکان سەیدن. هەر ئەوجا لە خزمەتان عەرز کردم، وەی مزەخرەفاتە ئەساڵەت و مەشروعیەت ئەڕا سەیل سازێتن، تاشێتن. که قطبند اندر حقیقت مدام، چرا پورهای حقند زین ایام. چون قطبن، وەسڵا هەمەکارن لە حەقیقەت مدام، چە کەێت؟ وە خاتر یە کە کوڕ حەقن، کوڕ سەهاکن، کوڕ زات عەلیەن، ئیانە بوونە چە؟ قطب، مرشد یا سەرخانەیان وەسڵا یا سەر تەریقەت، یەسە ئعتبار و وەسڵا ئەساڵەت و مەشروعیەت سەی بینیان و سیادەتیان و مقامیان وەسڵا لە ناو مەزهەبەکە چەس؟ لە ساکوەتی، چون کوڕ ساکن و لە ئیری چۆ مەشروعیەت دەنە خوەیان کە میراسەکە ئەڕایان بیوت وەسڵا، یا یەک ئی جەعلیاتە ک کردنەسێ مەزهەب لەسەر ئی بناغە داینانەسە ک ئی مەزهەبە جووری دروس بکەن ک بوتە ساگ مەزهەبیگ داناوت، دامەرزانوت و ئی مەزهەبیچە چە وەی جوورە بیوتە میراس کوڕەکان خوەی. هەر ئەو ڕوانگەی وەسڵا ئسلامیە کە میراس و یا یەک ئەدیان ئبراهیم وە گشت نەسڵ وە نەسڵ میراس بی هاتێسن هەر لە حەزرەت وەسڵا ئایەم و بعد لێرە چە کە ئیسە تەوجیه کە. وەلی چە شێخ شهاب و حەبیب شا هەردوکیان چە بین؟ هیچ نشانێکیان لە دنیا نەمەن، چوی چە بین؟ شێخ شهاب غەیر ئنسان بی و حەبیب هەم چە بی؟ اناث است، ژنە. زی انسان شدی، ولی حکم آن باد و باران بکان، بود زان دو تن دایم از هر زمان. ک یانە مەزهەر وا و واران ئی دوانە. منتها شێخ شهاب چە بی؟ ئایەم نییە، لەیرە بیە ک سەگ بی، شێخ شهاب هەمان کەلب شێخ شهاب بی ک سەگ بی، دی خانەدان نەیری، میراس نەیرێتن، و حەبیب شەیش بی، ژن بی، ژنیچ خاوەن میراس ناتوانێ بوتن. و لەیلایچە حەبیب، شێخ حەبیب خاتوون بەشیرە بی، هەم ژن ساکە و هەم داڵگ خوەی چیە وەی تڕەهاتە. خۆ ئیسە ئیەیچە هین کردیمن، ئی بەخشیچە خوەندیمن. بعد ئێ حەکایەت 40 سوفی ئەڕاش لای شازان چشتێگ هین کردمەس نەویەس. بعد حەکایەت فەنابیەن حەسەن دیوانە و یا ڕوو واسڵا عالی لە هەناردە ڕای. ئەویچ ئیسە پەسگەشت هەیبەت دوبارە فەنا هەیبەت، ئیسە وەناو هەیبەت لێرە و بجامەی هەیبەت زاهر شد. فەنا شدن حەسەن دیوانە و هینا. و این بعد لێرە جەریان عالی قەڵەندەر هاوردێسن. حەکایەت عالی قەڵەندەر لێرە، کە یەیچ وەگەرد داوەیسە، وە یە مەزهەر هەساویان کەتن، جەعلیاتی کە ڕای دروس کەتن. حەکایەت خوەم زانم لێرە چشتێک هین نەکردمە. بعد ذکر طبقات یاران یا هەر ئەوەسە هەفت تەن و هەفت وان و هەفت سەردار و هەفت قەوەڵتاس بوتە طبقات هەساو کردە. بعد هەفتا و هین، لە شوونێک تر ناوەکانیان برد 72 پیر. 99 پیر نەیمە ک ناویان بوێتە. ئێستا هەم دوارە ناویان بردێ. بعد طبقەی دوم هەفت وان، بعد یە ناویان بردێسن، یانە گشت تکرارین. بعد قەوەڵتاسەکان کی وە کیەن، بعد هەفت سەرداریش هەم ئابدین و موسی سیاوە و نازانم ئەوانە، کاکە هاوار و ئەحمەد هاواری و یانە ناویان بردی. مەسەن 40 تەنان و بعد هەفت خادم و ئیسە یانە من تایسە نەیمسن. هەفت تەن و هەفت وانە و بعد لێرە چە؟ ئەیەسە. طبقەی دویم هەفت وانەس کە بر حسب ظاهر فرزندان سلطان محسوب می‌شوند. تو لەورا هەناردیتە یانە پەردە، لەیلا بر حسب ظاهر. هەفت سەردار، هەفت، بعد ئیسە ئی هەفت خادمە، ئینە هەفت خادم ناویان من ژنەفتیم، کە یوسف و نازانم کی و یانە، هینە بەسرا هەفت خادم لەلیان ژنەفتیم، وەلێ ناوەکان نەیم کی وە کیەن و هەفت گیە ساول، کە یانە ئەسڵەن تازەیی ڕامن دێریتن ئی جەعلیاتە لە ناو کوردیەکان نەیمە هینێ کردوون. بعد هەفت سەقایش دیمەسە ناو جەعلیات کوردی، هەفت فەڕاشیش دیمەسن، وەلێ نەچیمەسە ناو نرخ ناوەکان. ئەنێ قۆلیویانە هەر تکراری هین قەوەڵتاسەکانیش بردنەسە کار لێرە. بعد هەفت خەلیفەیچ لێرە هاوردێ، معلوم نیە هەفت تەن خەلیفە دگەر گوش کن، دگەر گوش کن که بودند پاکیزه از سر و بن. نخست بود شاشاغ که تارک شدی، به آخر ملقب به شاشک شدی. ز باپیره بگذشته اسماعیل دان، دگەر شاویەردی و ئەلیاس خان، عەزیز بەگ و بەعد بابەلی و لە شوون خەلیفە و یانە ئەو هەفت خەلیفەنە. هینە ئی بابەلی یانە خەلیفە بین. حالا ئی هەفت خەلیفەیچە کەی خەڵقیان کردێ، چوی بیەسن، معلوم نیە، فقط لە یە جەم هاوردیان و زوقانەکە پیان جیاوە کرد و تەمام. هەفت خەلیفە، ئیسە لە حکایەتەکانیان ویشتن، هینی خەلیفەکان یەک دوانە که چۆچە بیە، مثل بر الحق از آن باب گشته پریشان ورق. سه جمله اورامیان شده غارت از دست تیموریان. خو سێ هین، چون جاف و ئەورام گومڕە بوتن، جاف و ئەورام گومڕە بینەسن، قارەت بینەسن و ئەمر حەق چە کردنەسن، قارەت کردنەسن و ژن مناڵ و ماڵیان و گشتیان وە دەس تەیموریەکان چە بینەسن و فیڕو چینەس، بریانەس وە قەنیمەت و تەڵەف بینەسن خوەیان. چوین چە کردنە، سدق بەر ئەهل حەق نیاشتنەسن و وەگەرد ئەهل حەقا بینیان خوەش نەویەسن. بعد یە هەفت نەفەر، هەفت نەفەر سازندەهای جەم یاری، سازندەهای جەم یاری. ئەگە دگەر بشنەو از هەفت سازندەها که بودند آن دم نوازندەها. ئەرێ، یە سازندەها مەنزوری کە هینە نوازندەگەلە، مقام خوانگەلە کە مقام خوانیش دروست کرد. بعد یە لەیرە هەر جوری خدمەت عەرز کردم، ناو 72 پیر وردویەسن، وەلی لەبان وەتوین هینەکە کتاوەکە دریژەو بوودە ناویان بەم، تا لەیرە ناویان بردێ. بعد حکایەت دەڕەشیش هاوردێسن، دەڕەشیش و عالی قەڵەندەر، کە یە لەیرە عالی قەڵەندەر چە بوتن، ئاشق بوتن، یا چە کەتن. لە یە فکرم رەسید لە قەوای دوێتێ کە ئاشق هین بوتن و ئەسڵا هینی ناکەیمن. دگەر جهان گردش چنان که بسپرد سر بس بر یارسان. کە داستان عالی قەڵەندەر کە لەورە وەگەرد داوە و یە هینە ساوێ کە و یە دو تەن بود مەر او را غلام گزین، یەکی بود عەلی و دگەر بود حوسەین. کە هەنێریت کە گەشت دنیا بکەتن و ئەسڵا جهان بکەتن. بعد حکایەت پیر ئسماعیل، لێرە چشتێکی نەکردیمەسن. حکایەت پیر مکایل و دوێتەکەی خوەی دەیتە چە، دەیتە شا، دەیتە سولتان ساک. یانە گشتی لەو تیپەنە کە سەی قاسم ئەفزەلی هینێ کردێ و ئەسڵا جارێ کردێ کە وە هەر کورێ چیەسن، سەی مامەدیچ یە دوێت وە کەنیز دانەسە پی، یا ڕا خوەی یا ڕا کوڕەکەی. پس شاه آن دختر خوش‌لقا ببخشید به پور خود بوالوفا. کردێ وەوی خوەی دەفە دوێت دانە پی، ڕا خوەی نەوردێ پەردەوە، دای ئەبوالوەفا. تا ئەبوالوەفای بەدبەخت لە مەوقەی هینە، لە مەوقەی عروسیەکەی لەبان یابۆکە کەفتن و مرێتن، فەقیری وە پەردەیش ناچوتن. بعد یە نقطەیەک دی هین بوجود ئامەدەن شا برایم باوەیار هەس کە جێ هینە جێ سەرنجە، چونکە من هینگەل ڕوایەتە جورای جوری لە مەورد پەیابین یا زایش یا بارداری داڵک ئبراهیم و زایش و ئەسڵا زایش موجزە یا تەوەلای موجزە ئامیز دیمەسن لە ناو کوچک و لە جووە وەسا وە شیوەی جورای جور. متا یە نێم کە دو دەنە هەنار تێرنە جەمەکە، یە مەجموع هەنار تێرن دو گلێ خاسە، دو هەنارێ. باقی چە، گەنیا. بعد چە کەتن ئەو دوانە کوتتە زەویە، ئیسە چیمنە سەری لە منو. وەلێ خۆ ئیسە یە لەیرە هەمان وەخت کە نا ئەرێ. یە لەیرە هەر ئەو هەنارە لە شوونێگ تر ئشارە وەپی کردمە، یە وەردویا کەفتێسن. هەمان وەخت کە نارها پەخش شد بە هەر جا، یەکی دانەی پەخش شد دەر آن دەم سەید محمد از خان خود، برفتی به درگاه سلطان خود. بعد، یەک دانەی نار بەرچید و برد. یە لەورە لە یە ڕوایەتر، لە یە شوونتر ک ڕوایەتی کردن، وەتێسن کەفتێسە باوش سەی مامەد کە بردێسوێ ئەڕا ماڵ. ئیسە لێرە خوەی چیەسن ئەڕا دەرگای سولتان یەک لە هەنار هاوردە. بدادی به زوجش همان دم بخورد، و ز پس زوجه زان دانه حامل بگشت، که تا آخر وعده کامل بگشت. یەسە کە یە دەنە هەنار بەێتوە لە ماڵ سولتان ساک، کە بەێتوە دەێتە ژنەکەی و ژنەکەی چە بوتن؟ حامڵ بوتن. یەکی پور زان زن تولد نمود، چە جبینش درخشان چون خورشید بود، کە هەر از هەر نورانی بود. ببردن این مژده از بر شاه، که ای پادشه خلایق پناه، یک پور از خان محمد بزاد، که چون او پسر کس ندارد به یاد. بعد، هیچ کوڕێگ لە وینەی هەر نییە، ئەوقەرە دی بێ نمونەس. جوور خوەر دەروشت دەروشت و نویرانیە. بعد سولتان زوی وشتن بچن بانێ ڕا لام. بعد هەر لەو شوونە چە بی محمد چوتن، کە کوڕەکەی بارێتن و بێتێ نێتێ لە خوداوەندگار. خوداوەندی چە، گرێتێ باوشە، ویشتە یاران لە ئەنجومەنەکە، لە ئەو جەمە، ویشت ئی پسەرە چە بوتە؟ مەزهەر من، ئی کوڕە بوتە مەزهەر من. یەسە لێرە لە کوردیەکانیش هاوردنەسێ کە ئی کوڕە بوتە، که این پسر مظهر حسن است، که هم روچیار است هم مجتبی، بخوانید او را ابراهیم شاه. بعد لێرە که هم عهد آن یادگار من است، که هر دو دو فرزند بر زولمن است. پس از من نشینند بر جای من، شوند روشن از نور والای من. پس لێرە رو جگ ئەرزتان کردم، لێرە ئبراهیم خوەی وە تەنیا ناوتە جێ. لێرە وەگەرد روچیارە وە یە هەساویان کەن کە وە یە مەزهەر هەساوی کەن کە لە شوون ساک هەردکیان بوونە جینشینە. یە لەو شوونەسە کە ئەرز کردم کە باوەیار و ئبراهیم وە یەکوە واسا ئنتساب کریەن ئەڕا جیگر پادشا. یە لێرە ئاوردێسەی کە یەی مەزهەر حەسەنە، کە باوەیار بوتە مەزهەر حوسەین، بعد ناوێک ترە کە ڕای هاوردێسە روچیارە، کە هەم مجتەباس، مجتەباس واسەڵا ناوێک ترە ڕا حەسەن حوسەین چینەسە کار. و ناوی بوتە چە؟ ناوی بوتە برایم شا یا ئبراهیم شا. که حق چون گل است این دو کس چون گلاب، دگر بوی گل از گلابش بیاب. کە هەردکیان چەن جوور گوڵاو، هینە. جوور گوڵاو گوڵن. یە وەزن، بە یەک وەزن باشن. نور دو عین برام حسن یادگار است حسین. خو نور دو عینی چە، مەنزوور ئەوەسە کە یانە لە چەو هین بینەسن، لە شوونێک ئاوریوە کە یانە لە چەو خوڵقیانەسن. لە یە جا ئاوریو لە ئەبرو، لە یە جا ئاوریو لە چەو. که ذاتم بر ایشان بود مهمان، به هر دور باشند صاحب زمان. کە زات من مهمانیانە و لە هەموو دەورێک چەس ساحب زەمانە. ئەرز بوتن ئیسە هینەکە بەرنامەکە هەم لەلی شیوە من باید بوەسمە و دوارە وازێ کەم کە بتوانێت تا ئاخر بەرنامەکە بوێتەمان. من هینێ کەم وسنمێ هەم ویدیۆکە هەم ئی بەرنامەیچە تا دوارە هینێ کەم مزام وەختتان نەو. دوارە وازێ بکەم. خۆ ئەزیزەیل، هینێ کە زاتم مێمان ئی دو نەفەرەسە و لە گشت دەورەکان چە هەمیشە ساحب زەمانن ئی دو نەفەرە. بعد یە قەیبەت، هینە قەیبەت سولتان قەیب کەیتن حاجی نعمەت موکری و بەیتێ چە، روحەکەی بەیتن یا زاتەکەی بەیتێ تە حاجی بەکتەش لە معرفەت و ئەسڵا لە قۆناغ معرفەتە فکرم بەس حساوی کەیتن. و ئەوەی چین کە بعدی ناچیمە سەر ئەو بەشە، با چیمنە سەر ئی بەش بەرقەراری هینە، بەرقەراری پیر و دەلیلیە بزانیم چوو هینێ کردێسن، بەرقەرارێ کردگە حاج نعمەت. و لەو وەختە هەفت خانەدان بیەسن ک وە ئەمر سولتانیش دروس بیەس. بعد هەفتەنان هین بینەسن، مقەرەب یا هین مقەرەب حەق بینەسن و هین گشت خەلایق بەرتری داشتنە، حاکمیەت داشتنەسن یا رەهبەری داشتنە، پیشوایی داشتنەسن. هەفتەن چە بی؟ لە ئەو سەردەمە مجەڕەد بی. ئینجا تماشا ئێرە بکە. یە مجەڕەد بین هەفتەن و پادشا یا وەزیر و پادشا خوەی هینێکی، ئەساسێکی فەلسەفی سیاسی دێرێ. منتا یەی چەکرێکسێ دەسپیچک بیبەش کردنیان و ئەساسەکەی چیەسە کە ئەوانە نەبایەد چەو تەوەقو و ئەسڵا بکەفنە شوون ماڵداری و مناڵداری و ژنداری و جەهانداری و ئەسڵا فەقەت خوەیان وەو بکەن ئەڕا خزمەت وە جەم و کومەڵگا لە کولا. و یەسە کە ئەڕا یە ژن نیاشتنە، نە یە کە بوینە دەوریش یا یە تەرک دنیا کردون یا فلان یا بیمان. یەسە کە هینێکی کوونە، و ئەسڵا فەلسەفەیەکی کوونە کە لە هینەکان مزوپتامیایش کەفتە وەرچەو، هینە لە، باشن، لە یونان باستانە کەفتە وەرچەو، لە ناو فەلسەفەیل یونان باستانە، وە لە مزوپتامیایش هاوردێسن کە یە ژن توایتن دڵ ها گیلگەمش وە کە شوی بکەێتە پێ، ئەو جواوی دێتن وشە من ناخوازمە، دەربەتە وە زوان ناشرینێکی جواوی دێت وە کە تۆ نازانم لەش فروشی چیتن یە، وەلی خو دروسەکەی وەسەکە کە ئەویچ یە نیشان دێ کە ئەویچ لەو زەمانە، هەر لەو زەمان و ڕەسم بیەس کە حاکمەیل وە شوون فیلسوف بوون تا وە شوون ماڵداری وەسا هین کردن، پولداری و خانەوادەداری و چشتە کە بەڵکە بکەفنە شوون دانش و دانایی ئەڕا یەک خاستر خزمەت وە کومەڵگا بکەن. بعد یانە هیچ نەسڵ نەیاشتن، ئی هەفتەنە چە کردن؟ هەفتوانەیل داوای ژن و وەتنە سولتان کە گشت یەکی ماڵ و ژن دیریتن، یانی چین نەیرن میراسەکەت بێ ئیمە کە چە بکەن، یا شا ئیمە توایمە چە، چوین هەفتەنان مناڵ و ئەوڵاد و یانە نەیرن، گشت یارسان کی پیر و دەلیلیان بیمنە ئیمە واسرا. هەمەی یارسان چە بکەن؟ هەمەی یارسان هەم بە پیر و دەلیل سپردند سەر را بە صلح و سبیل. خو یە وە خوەشی و هین کردن سەر سپارینە سەیل. لە شوونی چە بی؟ پس از آن به آنها که باشد وکیل، همه قبله خواهیم از هر قبیل. کە یە بنیامی چەس؟ پیر است لە جاودان، دا و دەلیلە لە هەردوگ دنیا. بعد چون یانە ئەوڵاد نەیرن، چە بکەن؟ هەمی دستگیر خواهد از امر شاه، که بر حق گردد او بتگا. چه دستور باشد یا کبریا، که از امر شه آوریم آن بجا. کە ئیمە بیمنە چە؟ دەسگیر وەسڵا ئەهل حەق. چون ئەوان چە؟ ئەوڵاد نەیرن. شای چە فەرمان دێ که این هفتوان که پنج تن از آنها بود خاندان، در این حال و این جامه و این روان، به قانون آیین حق این زمان، وکیلند بر جای بنیام پیر، از این روز تا روز محشر کبیر. به ظاهر به یاران شوند دستگیر، ندارند دیگر عدیل و نظیر. پەس یەسە کە لە کوردیەکەیش هاوردنەسوێ کە کەس قەوڵ و قەرار شا نەشکنێتن کە گشتن هەفتوانە کردێسە پیر و پیرە واسڵا پەیرەوان ئەهل حەق کە سەرە پیان سپارد. بعد خانەدانەکان هین کە وەکیلی چە؟ دەلیلیش وەکیل داون. پەس سەیەل وەکیل بنیامینن و دەلیلگەل وە ئەستڵا کەیس وە کاکی ناوەلیان بەن دەلیل داو بود. این چە بود؟ دەلیلی داو چنان به 72 پیر کردم نشان، کە هەم وەکیل 72 پیریش بن. دەلیلی داو چە بود؟ وەکیلی 72 پیر بود بە ئەستڵا. یەسە کە وەلی خانەدانەکان چە تا روژ قیامەت چە کەن؟ خانەدەکان مقتەدای چەس؟ ئاین حەقن. و بەر یارسان باشد ئەم قبلەگا و یە خانەدانەگان قبلەگای یارسان وەسڵا بن. وەلی پیر بنیام و داود راد، از این روز تا یوم محشر بداد خدایند بر جملگی، چەس، خانەدان که پیر و دلیلند در جاودان. تمامی خلایق در هر دو جهان سپردیم بر دست آن هفت تنان. خو یانە بینە هین وەسڵا دەسیان دەرکردن، کردنیانە هین باتنی یا روحی، موجودات روحی و گشت دریا تاویل چە هەفتوان، هەفتوانی دوانە لیان دەرکریا، بوتە پەنج. ئیسە چەگە، کەم کەسری بود خانەدان باوەیار و عالی قەلەندەر نێتە شوون ئەو دوانە کە ئی هەفتە لە زەمان سەهاک وە درس بیون. بعد کە یەسە ئەو لە خزمەتدان عەرز کردم کە دو هینە، یاران ئیسا و یانە لەورە ناوردیە، دەیرە هاوردیە، فکرم رەسێ ئدامەی سوال یەسە کە بیش از دو دو به حق خاندان ندارد صحت دیگر اندر جهان. لە 12، دو دو یانە 12، 12 خانەدان دیگە دی ئعتبارێک نەیرێتن لە دنیا، فقط تا 12 خانەدان توانێت تشکیل بوتن. یە 12 خانەدانەکانی کێچە ئی جور فکر کردگە هین کە ئەو 11 کە رەسمیەت دێرێتن و خوەیانیش بوونە 12. چون چەس، 12 کەوکەب هەس، 12 ئاسمان، بعد هەواریون ئیسا 12 نەفەر بینەسن، بعد ئیمامەێل 12ن، و ئیەسە کە هین ئعتبار ئی 12 لەێر وە ڕای هین کردگەسن کە ئیمامەکان 12ن و یاران ئیسا لە 12 نەفەرن و بعد 12 ئاسمان هەس، کەوکەب هەس و کە وەی دەلیلە فقط 12 هین مەشروعیە درێ، 12 خانەدان. دو دو به حق خانەدان. بعد چەکە لێرە هاوردێسوە کە هەر آن وقت خان شد 12 تمام، بود خاتمش پیر در آن ایام. پس هەر وەخت بوتە 12 کە یەی ئیجور هاوردێسوە کە ثابت نەوتن، وەلی خۆ یە ثابتە کە هەمیشە 12، 11 خانەدان هەساو کەن ئەڕا خوەیان. شود حق در آن وقت ظاهر به جان، نشیند ابر تخت مهدی امام. یە مهمە کە مهدی هەمیشە لەناو ئی خانەدانیەلە شا چەکە زاهر بوتن، مەزهەریەت پیا کە حەق نەک شا، حەق مەزهەریەت پیا کە و چەکەتن لەبان تەخت بوتە جیگرەوەی مهدی ئاخر زەمان یا مهدی ئەمام. هەر آن کەس کە بودیش از حق نشان، چه از آن باشه چه از سیدان، ولی است هم حجت دین یار، هم ولی است هم حجت دین یار، به هر دور چون خور شود آشکار. یە لێرە تواید ئی جور بکەیتن، چو عام بوتن. چۆ پێت ئیسە. هەر کەسی کە نیشانەی حەق داشتوت، حالا ئی نیشانە معلومی نەکردێ کە چەس واسە، مرشدیە، قوتب زەمانەییە واسە، لە چ طریقۆکۆ بینە، بوتە چە، چو عام بوتن، چو سەی ئەو وەلیە، لە ئەو زەمانە وە حجەت وە کەس کە پیشوای دینە، دین یارە واسڵە ئەهل حەق، کە ئەو کەسەسە، کەسی کە نیشان لە حەق داشتوتن. و یەسە کە تواید ئەو هین، یە لێرە وەگەرد ئەو مەرەمویگ لە فیلسوف گەورە شێخ ئەمیر خوەی هین کێتن، سازیاری پیا کە، کە لەورا ویش ویشتن، هین نیە، ڕاوێ هەساوی یا ڕاهێ حەقیقەت، یا ڕاهێ حەقیقەت وە میراس نیەن. حەق وە کەسی وەن، ئەرکانش بوو ڕاس، یا ئەرکانش بوو درس، وە یەک دو جور وەتنەسن. خو یەیش توای ئەوە بیشتن، چو عام بوتن، چو سەی بوت، کەسی کە نیشان حەق داشتوت، نە لەیرە ئەرکان داشتوتن. لەیرە یەیشە نیشان حەق داشتوت، ئەوە چە بوتن؟ بوتە حجەت دین و جینشین مهدی ئەمام. یە لەیرە چەکە، دیریتن جێ ڕا خوەی واز بکەتن کە دویاریش هەر یە فکرم رەسێتن بوتە شەڕ و ڕشیەتە پێنە کە سەیەل لەلیان هەڵسن و دەریان کەن لە ماوە و شوون زنگانی خوەیان. ئەو جورە کاوردنەسەن دیوار، گویا سەیەل ئەبراهیمی چن ناوژی کەن و ترنان و دوارە. کە چون مقتدایی به میراث نیست، یەسە هاوردەسە لێرە دەقیقەن هەر ئەو نییە، پیشوایی وە میراس نییە. جز از پیر و شاه خاندان گو که کیست؟ که خانه ز بنیامین گردد تمام، در آن دانهٔ حق نشیند به کام. دگر حجت حق بود دیده‌دار، که در هر زمانی شود هوشیار. پەس لێرە هەر کەس بیە دیدەدار سەی بوودێ هەرچی ئەوەسە کە بوتە پیر و هین خانەدان. بوتە وە مین نیە، وە میراس نیە، پیشوایی یا رەهبەری وە میراس نیە. هەر کەس وە ئەسڵا هین بوتن، نیشانەی حەق داشت و توانێتن نمایندەی بنیامین بوتن. که چون در حقیقت سیه خط نیست، سفید خط در آیین حق باقی است. سفید خط به معنای یاران بود که مخبر به ارکان ایمان شود. به دور زمان که هر که شد هوشیار، خبر داد از سر حق آشکار. کو حجت دین و آیین بود، بباید که یاران به او بگرود. کسی که یە لێرە، ئەو هین ئەسە، وەسڵا بەیانێک ترە ئەڕا ئەو مەرەموەلەسە یا ئەو خشتگەلەسە کە لە نامەکەی سەی شەمزین حەیدەری هەزار و چەنێک؟ 1312 هاتگە. لەوەری چە وشی چە سەی شەمزین حەیدەری لەو نامە هاتگەسن، یا یەک لەو نامە هاتگە، مالوم نیە هینەوە بووتە، فقط ناوی هاپای کە کەسیەلێک بایە بوونە پیشوا کە بەلەد دنیا بن، بەلەد دنیا بن و بتوانن چە بکەن؟ پیشوایی بکەن، مەردمەکە هدایەت بکەن، لەو دەورە مریدان بەرز بکەن و لە لایەک تریش چە بکەن؟ بتوانن قانون حەقیقەت تەسویب بکەن، تەدوین بکەن، بنویسن. پەس یەیش لێرە دێریت هەر ئەو قسە کەیتن هین، حاج نعمەت، متە یە لێرە مەزهەبی وەکردە. وەتێسن لە قانون هین یەسە سیەخوەنی نییە. یە لە ناو کوریەکان، لە ناو مەرەمۆکان یە درست نییە. کە سەفید خوەنیە، مەنزور وەسە کە بایەتەکان تەنیا خەتە سیەکان نەخوەنی، بەڵکە بتوانی چە بکەیتن، پشت پەردەیش بوینی، بزانیتن ئی خەتە سیە لە چە قسە کەن، لە کام دنیا قسە کەن، بتوانید تەجزیە و تەحلیل، قوەی تەجزیە و تەحلیل داشتید، ئانالیز داشتید، سەرافی، قوەی سەرافی کردن داشتید. و ئیەسە کە هەر کەسێک ئی بتوانێت سەفید خوەنی بوتن، بتوانێتن چە بوت، بوتە حجەت دین و ئایین. و یە هەر ئەو هینەسە، خشتگەلەسە کە یە هەمزەمانە وەگەرد ئەو وەرەقەیە کە ئی لەی سەردەمە، ئی جەعلیاتە درست کردن کە نەزانستنە چوی ئی میراس عەزیمە، ئی نویسراوەیل یاریە، هین بکەن، بکەنە میرات خوەیان، بکیشنە ژێر مەرگ. حالا یان تەنیا نەوینەسن. کەسگەلێک تر وە دڵنیایی وە کەسگەلێکی خبرە، هینیان کردیە، بەرنامە ڕێژیان بیە، پلاندانەریان بیەسن. لە ئەوەڵ واڵا دیاریش سەرخۆت خوەیانیش چشتێک وە شاخ باڵا ڕای دروست کردن، چشتێک وە پێ زیاد کردن، کەم کردن، وەلی چشتێک ترە. مریدان ببخشید بر هفتوان، وکیل کرد آنها ز پس در جان. یا دوارە تکرار ئەوەسە کە یەسە واتێس هەر وەختە بامیچوە لە ناو چە؟ لە ناو خانەی هەفتوان تیەم زاهر بم. یەکێ لە کوردیەکان هەس کە حەق هەر وەختە باید لە خانەدان هین کردن، ظهور کەی. چون پور سلطان شدم از اصول، از آن باب ایشان نمودم قبول. یەسە کە یانە چون پور سلطانن قبول بینەسن کە ئەو لە ناویان زاهر بوتن. یە دی لەی بوتە چە؟ نەسڵی نوتفەیی با سەڵام، کە زادی لە ناو سەیل دەر نەچوتن. بعد کە یە آن هفت خان زان دور شد پایدار، کە ئەو هەفت خانە هین بی، پایدار و بینە قوتب، چە قوتب دین، و کە از هەفتوان پەنج تەن داشت خان، پەنجیان خانەدان داشتن یا خان داشتن، کە دوانیان چە بوتن، یەکیان حەیوان بی، یەکیانیچ هین بی، ژن بی. ئیسە لێرە لەورە ئەو جور نویسە، ئیسە لێرە چە بوود؟ نبودند راغب به مال فنا، مجرد شدند در ره کبریا. چە کرد؟ خوەیان خودخواستە مجرد بین. لەورە یە دەلیل ترە، لێرە یە دەلیل ترە. یەکی شێخ شهاب و یەکی بوود حەبیب، بوود یا بووەت حەبیب که فیض بقا شد به آنها نصیب. ئێسە لەورە شێخ شهاب وە خاتر وە هین بی، سەگ بی، یا مەزهەریەت سەگ داشت، خانەدان وە پێ تەعەلوق نەگرت و حەبیب شەی چە بی؟ بەشیرە بی ک بیە ژن سەهاک خوەی. و یەسە کە ئەو دوانە وەسەڵا هینیان کردن، لە دەور خارجیان کردن و خانەدانیانە پێ، وەو دەلیل بی. ئیسە لێرە خوەیان چە کردنەسن؟ ماڵ دنیا، تەرک دنیا کردنە، ماڵ دنیا نەتواستنەسن و تەرک دنیا کردنەسن. بعد هەفت خانەدان لێرە ئەلبەتە هینێ ناکە، ڕوشنەو ناکە کە ژنیش بوتن. بعد ئی هەفت خانەدانە کە بینەسە هادی یارسان و شدن دایر لە دەور سولتان دامەرزیانەسە، لە زەمان سولتان بینە پیشوای غوڵامان. ئێسە یەسە یەکی سەی مامەد نویسا، مەسەلەن سەی ئەبوڵوەفا، عیسا، میر، سەی مستەفا، عالی و یادگار کە هاوردنەسە کە خاموش هین بی. لێرە توزێک هینە، لێرە توزێک، یا توزێک نە، یا هینێ کردێسن. یەسە هەر ئەو جێگ ئەرزتان کردم. یە لێرە هاوردێسوە کە سەی مامەد بی کە چە بی؟ ئبرام شا کوڕی بی، پورەش ک لە شوون ساک بیە چە؟ جانشینی. هەر ئەو جێگ لە خزمەتان ئەرز کردم. لە بان وەتوی هەردکیان لێرە بشی چە؟ فقط ئبراهیم بوتە جانشینی. یەسە یەک دو شوونتریچ هەر ئبراهیم. دە نەتیجە پلان ئەوەڵنگە هەر جێگ لە دەسنویسەکانیچ هاتوی کە ئبراهیم بوتە جینشین سولتان و دەور ئبراهیم لە رووژێ کە جلوس کەێت تا زەمان حاج نعمەتوڵا موکری چە کەیتن، دەورەکەی ئدامە دێری، واسڵە بوتە چوار قوناغ تاریخی هین کەیتن لە ئەوەڵ تا دەور، تا زەمان سەدر ئسلام، زەمان زهور محمد، لە محمد تا سەهاک یە دوان، دەور سەهاک وە تەور کولی یە سیان، و لە سەهاک جێنشینی ک بوتە ئبراهیم تا زەمان ژیان حاج نعمەتوڵا موکری بوتە چوار قوناغ تاریخی هەساوی کەیەوە. بعد لێرە هاوردێسەوە کە چە؟ خاموش ابن شیخ بنیام بوتن. خاموش کە چە؟ کە هینا پور، کوڕ سید ئەبوڵوەفاس، کە شیخ عەلیش کوڕ خاموشە. لێرە هاوردێسە کە خاموش کوڕ شیخ بنیامە. کە احتمالاً قاتی کردنەسن یا خوەی اشتباه کردێ یا یەک لە تەهیە واسە تەرتیبدانێ ڕە چاپ وەی جوورە پێ هاتی. بعد ئەکابر ناوی بیەسن. ئێسە لێرە میرە بودی پور ئبرام، میرە برای هین بیەسن، هینە کوڕ ئبراهیم شا بیەسن، مەزهەر یادگار بیەسن. میرە بەگ کە لە کوردیەکان وە میرە بەگ ناسیەتن. ئیسە لێرە ئەرەو جێ لە خزمەتان ئەرز کردم، خانەدانە ئالی قەڵەندەر چە کە؟ ئالی تاجدار هەفتم خانەدانە ک وەگەرد یادگارە هەردکیان یە مەزهەرن، وەلیەت بن و وەلیەت شا. ئێ شوون ئبراهیم وەلیەتە، ئێ شوون چە؟ ئیان دوان هەردکیان مەزهەر، یە مەزهەرن و هەردکیانیش وەلیەت شا. تخت بقا مال ایشان بود، بر آن تخت دادار مهمان بود. پەس ئیان بوونە هین. دگە شێخ شهاب و یەسەم دوارە شێخ شهاب و حەبیب شا هاوردوە کە هیچ کامیان داخڵ هین نەوین، جەم نەوین، خانەدان نیاشتن. بعد وە فەرمان شا و دەستوور پیر چە کە؟ دین حەقیقەت دەسگیر بی. خولاسە دیە ئەسباب جەوز و سکە لێرە هاوردێسە مەیان. ک چە بی؟ ئەوەڵ هەر سەری رەسم گشتی، چنان کەسی بشکەنە جەوز از یارسان، به این رسم و قانون که گویم به نام. ئیسە یە دەستوور چەس؟ سەهاک نییە، دەستوور حاج نعمەتوڵا جەیهون ئابادی موکریە ک ویشتێ: به این رسم و قانون که گویم به نام، در آن جمع شد عهد و حجت تمام. یەی ویشت لە ئەو جەم وەی جوورە بیەسە. ئەبوڵوەفا و سەی مامەد، یانە لە کوردیەکان چیمنەسە سەری، لەیرە وەختە پێوە ناگوزەریم. بعد تا تیەیمنە ئاداب سەر سپردن. لێرە، خودایەت بووەت شا سوڵتان ساک، بووەت پیر بنیامین پیرت بە پاک. بعد ئیە هین دوای جەوز شکانن هاوردێ سوریە شونە. سید چە کەتن، جەوز مور کەتن، مور ئەهد کە بناو سکە ئەحمەدی بەرنهەت. ئەگەر سکە ئەحمەدی زاون مقام نشت مکن، ئەز بەر، یا هینەکە شرایطەکە وارد ناو نازم چە نویساسن. سەر سپران چەس، ز پەس ئان زەمان جوملەگی یارسان سپرن سەر را بە ئان هەفتوان. وەو هەفت خانەدان وە ئەساس سەر سپارین. پەنج لەوان و یاوەر و ئەسڵا عالی قەڵەندەر. ئێسە دوارە چوتوە سەر ئەوەی کە عالی قەڵەندەر بیەسە خانەدان. عەلی بود بەندە بە عالی چنان، پەس عالی او گەشت ساحب مەکان. عالی نەشد داخل دەهرەدون، مجرد بودی هەم قەلەندەر سکون. پەس یە لێرە فکرم بەسە توای یە بیشتن کە عەلی بود بەندە بە عالی. ئەرێ، یە یەکی مین بیەسە جینشین عالی. عالی خوەی مجرد بیەس کە بیەسە جینشینی. کەسێک وە ناو عەلی، ئەڵا نازانم درست بویە دەر. دیگەر یادگاران بارگاه سپرتن سەر را بە ئبراهیم. یاواری سەر وە ئبراهیم سپاریە. غوڵامش عەلی بود و بعد ئبراهیم شا مقتدا کە دون ئبراهیمیش بیەس و بعد باوەیاریش مجرد بیەسن، دو نەفەر وە ناو خیاڵ و وەساڵ بوونە جێنشینی. یە لە ئی بەزم و ڕەسمە ئی جورە سەرەتا ئی هین هاوردەسێ. ئێسە کە هەم دوارە تکرار وە کردێ لێرە وشتن حەقیقەت ناسی و لەباس و وەسڵا علم و زوان و شەئن و یانە نییە و لە کوورەو هاتیت و چەنێک برا و پشت داشتیت و ئەرس و میراس نییە. بعد چەس و کەسێک وە ئی تایوەتمەنیەلە ناوتە هین نیکوکار لە دەرگای حەق. هەر آن کەس بووەت پاک و سادق، چە بکەێت؟ پاک و سادق بوت مقرب بووەت بەر دەر زەوەلجەلال. ئەگەر سید و ئەر ک باشد ز عام، بووەت بەندەی خاس حەق زان ئەیام. پەس لێرە هەر کە یەسە ئەرکان ڕاس بوتن، سەید بوت یا قەیر سەید بوتە چە، بوتە پیشوا یا مقتدا. ئەگەرچی بووەت سەید آن بەدگۆهەر، ز نەسل عەلی نیست هەست ئەز دگەر. پەس ئێرەکان سەید بوت، هین ئەگەر هەر کەس بووەت بەد دل و بەد ئەمەل، زاهر و باتنێ خراو بوتن، بەد بوتن، مرتەدە لە حکم و ڕی حکم وەسڵا خاڵق مرتەد هەساو بوتن. و یەچە و ئەر سەییش بوتن، ئەو بەد جەوهەرە و بەد گەوهەرە و بەد زاتە لە نەسڵ عەلی نییە. نەسڵێک تر حەرامزایەس. یە لێرە چە؟ سەید نەسڵ عەلی هەساو. ئەگەر پاکدڵ بوت و هەتا عامیش بوتن، عام بوتن، سەید نەوت، سەید باشد آن عام از اصل کان و جێ سەید گرێت و ئەو عامە. و یەسە کە ئی هینیەلە فتواوەلە دا، ئی حکومەلە دا، تا آن تا شا گەشتی نان 300 ساڵ موجود بوو دەر جهان. تا وەختی ساڵ لە ئەوەڵ وە کە دەورەی ئەو شروع بی، دەورەی وەسڵا یاری ئەو زەمانە، تا یا وە قسەی لە وەختێک وە زەهاک کەفتە داوان دایرەک لە بووسانەکە، تا وەختی قەیب بوتن 300 ساڵ وە پی چیەسن. پەس یە لێرە چەنی تکرار ناو هەفتەنان و یانە سیسە هەفتوانەی وەکیل و سەیدن لە ئەمر جەلیل و یەسە کە هێن دوارە لێرە چوتوە سەر ئەساڵەت و مەشروعیەت مقام و مەنسەب یان و عنوانیان هین سەید. با ئی دو هەفتەنە، هەفتەن و هەفتوانە هەمیشە هان وەل یەکە تار و پوودن، بافیانەسە یەک و دەر سوورەتی کە مقام هەفتەن دەور لەبان وە هویچ دەرکردی کە باتنین وانە، بعد دیگە هەمەکارە بوتە چە؟ هەفتوانە. و صفات هەفتوانە است و زات کیە؟ زات هەفتەنە. ئێسە هەم دوارە چوتە هین، چوتە سەر هەفتوانە سێیە. دگەر بازآیم سوی داستان، کنم شمه‌ای ذکر از هفتوان. به ظاهر چنین بود اندر نژاد، بودند هفتوان سید از هر مراد. به صورت بودند ابن سلطان سهاک، که سلطان بودی ابن عیسی پاک. که عیسی بودی سید موسوی، به برزنجه گشتند از آن سان قوی. وە خاتر سیادەتیان، وە خاتر وە سید موسوی بینەسن، لە بنەماڵەی عەلی بینەسن، چە بینەس؟ بینەسە خاوەن جا و مەکان، ئەڕا وە قوی بینەسن. ز موسی کاظم ز هەفتم ئمام، بود چە جایشان تا به یوم قیام. پەس تا ئاخر زەمان لە نەسڵ موسی کاظمن، ئمام هەفتم. و یەسە کە کوڕ هەفتوان، کوڕ ساکن، ساک کوڕ شێخ عیساس، شێخ عیسایس کوڕ سەی موسەویە و لە بەرزەنجە قەوی بین، بینە خاون جا و مەکان. و شاید ئی مەنزوور ئەوە بوتە کە هەڵگڕیان یا بینە مقامە و ئەسڵا عەلی گردن، ساک بیە جیگرەوەی عەلی. بعد یە کە تا روژ قیامەتی چەس، نەسران ئەوەز ناوتن، نەسر موسی کاظم دێن. بعد لێرە بزانیم لێرە چە کرد. مەسەلەن، ساگ وە چی من کە 300 ساڵ عمر کەیتن. بعد موسوی بعد سنە بود به 612 چنین که شه گشت ظاهر. یەسە 6 ساڵە، 612 وە یەساوە حاج نعمەت کردسە، ساڵە 612 ظهور کەیتن شا و لە ئێوە 300 ساڵ هینە پێچوو. لە جەهان جوور خوەر گڕیاوەس، درەوشیاوە. یە هین شێخ ڕەشید و یانە سە ناچیمە سەری. بعد یە هین قاوی، هین ژنێکە بعد میر و داو و زوران گرن. بعد یە داسان مزەخرەف گڵێم وە کوڵە. بعد یانە لە کوردیەکان گشتی من هینان کردمەسن لە لاپەڕێ فەیسبووکی یارسان دانامەسە کە جەعلیاتن گشتن. باس حکایەت مەس شدن یە مەسەلە خرافات و هیچ ربطی وە هیچ باوەتێک نەیرێ. یوسف برادەر ئەقراری هین بی. بعد یە چیتە سەر حکایەت شێخ سەفی ک لە کوردیەکانی چە هاتێسە من هینێ کردمەسن. منتەشریان کردمەسن، وڵان وەکردمەسن لە مدیاکان خۆ. یا حکایەت پیرەژن و مادیانەکەی کە ئەسپەکەی گوم بوت و موجزە کریەتن. بعد حکایەت ئابدین هاوردێسن لێرە. حکایەت حاجی عوسمان پاوەیی هاوردێسن. بعد یەتێ لێرە جزو دوم لە جلد دوم شروع بوت و ناوی جەنانە کە یە لێرە چیتە چوە سەر ئەو دەورانە ئبراهیمە. پس یە دوارە چوتوە سەر متولد شدن ئبراهیم، زمانی که ظهور نشسته بودی اندر آن تخت و کە نیشتوی هەفتەن و هەفتوان لە حزوری بین و بعد چە کردن قوڵامان زەڕین کەمەریش لەورە بین، بعد گشت خەریک بی سوجدە کردن و گشت تەواف کردن و زیارەت کردن و عبادەت کردن و ستایش کردن و ساز و واسڵا دەف دانە لی و تەمیر و مەمیرە ژەندن. بعد چە کردن؟ ئێسە لە ئەو وەختە پیر ئسماعیل یار چە کرد؟ هەنار هاوردە، چەندین هەنار هاورد، بعد دوگ لە لەو هەناریەلە چە کرد؟ پەسەن کریا، باقی پیچ و هین بی، ژەنگن بین، خریانە لاوە. بعد سولتان وە چە بکەن؟ قسمەتیان بکەن ئەو دوگلێ هەنارە. یەکی لە هەنار ئەوەڵنگە یەک لێ پەڕی ک کەفتە داوان کی؟ کەفتە ماڵەکە. و دویەت میکائیل ک لە ماڵ وەسڵا سولتان ساک بیەس، چە کردێسن؟ خواردێسێ و یادگار لەوەوە تەولید بیەسن، حامڵە بیەس وە یادگاروە. و هەنار دویم چە کرد؟ جست، لێرە هەر جێ لە خزمەتدان عەرز کردم، لەورە نویساوی ک سەی مامەد خوەی چوتە ماڵیان تێریتە، وەلی لێرە چە ئویشێ؟ پەڕێتن. کەفتەسە داوان کی؟ آن حەق‌پەرەس. کی ئەو حەق‌پەرەسە؟ سی محمدش بود نام آنچنان، پس آن نر جستی و بردی بخوان. بردێ چە؟ بخورد زنش داد اندر نهفت، وە پنهانی و بسرە ژنەکە داسێ پێ خواردێسێ. همان دم به خانه ابازن بخفت. وەلی چە خەفتێسن؟ بخانە ابازن، ژنەکە خەفتێسن، سەی مامەد خوەی وەلێ نەخەفتێ. ژنەکە خەفتێسن لە شوون هەنارەکە خواردگە. بعد بشد بخت بانو به کردار جفت، ز ابرام شد حامله زان شگفت. لەو هەناروە چە؟ حامڵە بی. بعد یە کوڕ بی، بعد یەکی هین خەوەر هەم دوارە بەنە ڕا ساک، بعد ویشتن ئەو کوڕە بارنە ڕا، فکرم رەسێ لێری چە هە ویشتن بوتە جانشینی من. گریتە باوش و ببوسید و لطف و هین و بعد وە بنیامین. ئیسە لێرە مەسەلەی هین کردن و ئەسڵا لاڵ بین بنیامین لێرەسە کە لێرە وشێ وە بنیامین که این نوپسر جانشین من است، خداوند دوران هر مسکن است. خو ئیسە لێرە مەزهەر مجتبی در اصول کە مەزهەر حەسەنە و نامش عهد رسول، لە عهد رسول چەس؟ ناوی حەسەنە. پس پادشاه اندر آن بارگاه، پسر را بنامید ابراهیم شاه. یەسە دوارە هەم دوارە ناوی ناوس. یە چەندین جار هەر یە وشتن کە هەر وڵی نەکرد، هەر ماچی کرد. چون کوڕ سەی مامەد بیەسن. دوارە لێرە تکرار کەی. پس از من بباید به این نوپسر، کنند بندگی در همه بوم و بر. پس گشتی بایەت کەن بەندەگی ئی نەوپسرە بکەی. چون چەس؟ شوند خاتم درگهش جملگی، کنند از صداقت به وی بندگی. پس از من شه است او به هر انجمن، نشیند ز تقدیر بر تخت من. پس یەسە لێرە چە یە چەندین جارە ئبراهیم کەتە جانشین خوەی، یە دەفی چە باوەیار و ئبراهیم بویە. او یەسە ک لە کوردیەکانی چاترسن ک وەگەرد شایە یە میلەیەک گیانەیە ک او من، من اویم ز هر جایگاه، نباشد ز من ذره‌ای او جدا، ک لە هیچ زەڕەیگ لە من جیاواز نیە. من ئەوم، ئەو نیە، ئەویش من. بعد چون بنیامین ژنەفی چە بوتن، قینێ تتن بنیامین. بعد چە کەیتن؟ چرا وشت ئەڕا هین کردیتن، قرور دایتن، را اعتراض کردیتن؟ بعد چە کەیتن؟ تو بایەتەکانی لاڵ و کەڕ و لاڵ بیتن و دەس هەر ئی کوڕوە علاج بکریەیتن. بعد هین کرد، تەوبەیش کرد، وەلێ نەوەخشیە. باید بچتە لای ئەو کوڕە هین بکەیتن، زوانێ واز بکەیتن، مەسەڵا علاجی بکەیت، زوان و گوشە واز بکەن. و زەمان گوزەریا، ئبراهیم بیە شا، چە کرد؟ علاج ئەو فەقیرە کرد و بنیامین بیە چە؟ قوشچی ئۆقلی کفی و لەورە چە شا علاجی کردن. بعد یەسە لێرە هین کرد لە تورکستان ئەویش. هین بی بنیامین هەرمای لاڵ و کەڕ و لاڵە، چەس لەورە هین کرد، نمودی زهور، بعد لە ئەورە لە بەغدا، ئیسە لە تورکستان چی هەناردێ بەغدا هەرەزە. ڕەسەنجام و هەمان دەم ڕەوانگەش جویای یار، بعد چیە مینێ و لە مەزهەرە قوشچی ئۆقلیوە و دیەی کە زات سولتان نیشتێسن، هین ئبراهیم زات سولتانە. سوجدە ڕای برد، هەر وەو کەڕلاڵیە. بەو گفت ابرام شاه ای امین، چه خوش آمدی پیش آی و نشین. با بۆ بنیش، خوەش هاتیتن. بعد زبان برگشا نیز مسموع شو، به درگاه حق باز مرفوع شو. پس چە کرد لێرە؟ زوان و گوش واز کرد. دوبارە حکایت ز ابرام شاه اندر این بارگاه. بعد یە هەم چیە این ابرام شاه: پس از شاه زنده نشستی به تخت، به بغداد شد حاکم آن نیکبخت. بعد هەر هینی کەن چینە ڕای یە وڵات، عەبدولوەفا ڕای یە کوور و نازانم جونەید ڕا کوور و عەبدوڵڵا کوور و تا میرە بەگ. بعد از آن بود چراغ، که از بوی آن یار شد خوش دماغ. کە میرە بەگ نیشتە شوون کی؟ ئبراهیم. نخستین بود یا بود عەبدوڵ که سەی مامەد است، به مظهر همان ذات آن احمد است. آن احمد کیە؟ محمد ابن عەبدوڵڵا است. بعد یەسە دوارە دوم پەخشان کێتن. که این هفتوان هفتن اندر زمان، به ایشان بودی یک به یک مهمان. پس ئی هەفتەنیەلە لەی زەمان ئبراهیم وەیلاوە هەمیشە هەفتوانە چەن مەزهەرن، یانێ هەفتەن و هەفتوانە یەک هەسن. و هەمەکارە کیە؟ سەید. حالا بزانیمن. یا کایش هاتیمە لێرە، بعد لێرە نازانم ئی مەسەلە ئی هینە نەخوەندمێ، ئاب گوشت نیمە قوربانی وە فەرمانە ئبراهیم چوی هینی دەن، بعد عەبدولنازار و حکایەت ئبراهیم و عەبدولنازار لێرە هاوردێسوە. ئەویچ هەم نازانم چوە چەسن. بعد بزانیمن ئەلە ئێرە حکایەت شا ئبراهیم و بابا یادگار لێرە یە دوگرە هین: از آن سو خبردار شد بابا یادگار، سر و پا برهنه نمود از شعار. کە لێرە یە داستانە کە هین چوتن لە بەغداوە چوتن، بعد لەورە باوە یار خەوەردار بود و پای پیادە تێتە پیشوازێ. بشد یادگار در جهان پادشاه، در آن عهد گردید فرمانروا. چو ذات حق از شاه، بعد ذات حق لێرە لە ئی ڕوایەتە، ذات حق لە هینە لە ئبراهیم سەنیەتوە و یادگار بوتە پادشا. وەی هەساو خاج نعمەتە یادگار بوتە جێنشینە ئبراهیم. پس آنگه ابراهیم شد ناتوان، نبودیش آن قدرت حق به کان. ئەسە کە هین بی، چو ذات حق از شا ئبراهیم یار، جدا گشت بنشست بر یادگار، کە نیشتە بان شان یا چوتە جەسەی هین. ئێ داستانەکەی تویلانیە، من هەر ئی قسمەتێ لە خزمەتان عەرز بکەم کە نەوارەکە، بەرنامەکە فرە تویلانی وە نەوتن، فرەیش تویلانی وە بیس. بعد لەیە شوون ترکمان ترێ توێ کە دووارە زاتەکە دێت و توێ و دام لێرە شتێکی نەکردمەسن. خانامەد پسەر میرەبەگ و یە دی چوتە دیم. یە خانەدان چوی باوەیار چوی بەرقرار بیە، ئێسێ دووارە چوتە تورتانێ کە زێ پردیوەر لە هینە یە دووارە ویشت لە پردیوەر لە ئەسەر چە، لە ئەسەر جەنگ فەرار کردێسن. یە لێرە بڕێک هینیەت تاریخی چان ناوێ کە جێ سەرنجە کە من وە پای سرودەکان عەرز کردمەسن لە هینەکان و لە فرە نیسریا و ویدو کە باوەیار لە ناکاوە لە پردیوەر دەشوارە احتمالاً هین بیەسن بەشیک لە ئەو هاوپەیمانگەلیانە، ئەو بەشیک لە ئەو کەسێلگە کە وەلیانە تەعهود بەسانەس کە هین بکەن، هاوپەیمان بن، ئەوانە خیانەت کەن. ئێسە چو در آن زمان یادگار، از نبرد ز پردیوەر بر این طرف کوچ کرد، بیامد به زردر نمودی مکان، شدی قطب آیین بر یارسان. که ذات خداوند مهمانش بود، ببودند یاران برش در سجود. همان دم یکی مرد اندر زمان، بودی مهمتر قوم قلخانیان. خو یەسە یەکی پور بود مر ورا در جهان، که ناگاه شد فوت پورش چنان. و یە کە یەکی لە قەڵخانیەل بیەسن کە یە کوڕ داشتە، کوڕەکەی هین کردێ، یە موجزە کەێت و یەسە دی دوارە کەفتە. یەسە کە لێرە هاوردێسن کە باوەیار، قضا روزی آن یادگار خدا، به زرده بودی منزلش از صفا. بعد چە کە؟ که ناگه به شب ایل جاف آمده، پی قتل او چە؟ پرخلاف آمده. بس سرش را بریدند با تیغ کین، شهید گشت آن سان پس آن شاه دین. پس لێرە چە کرد؟ جافەیل هاتن سەری بڕین و لە دەسنووسی کە هینە قوباد قوبادی ئاوردنەسەو کە لەورە ئبراهیم سەری بڕێتن. و یانە هینیەلی کەن، سوژەیلێکن یا یەک پتانسیەلێکن ئەڕا دوشمەنی و ئاژاوە دروسکردن و ئەڕا وەرگری لە ئتحاد لە هەر نەوعیگ، ئەڕا یەکگردن، ئەڕا لە بەین کورد و لە ناو خوەیانە ئەهل حەقەکانیش. ئێسە کە ئی تەزاد و تەناقوزەیلە دروس کردنەسن کە کوردان وە ئەسڵا، سان کوردان چە پارچە پارچەوە بوتن، کەفنە شوون هینیە لە هەویەتەیل مەحەلی و زوانی و نازانم لەباسی و تایوەتمەندیەیل زوانی و لەباسی. بعد قەڵخانیەل چە کەن؟ دەعوا کەن وەگەرد و کافریەل و قارەت و هین کەن، کاریەل زشت کەن کە یە فکرم رەستن هینە، فرە ئەو جەنگ باوەجانی و قەڵخانیە بێت وەڕا دویاتر کنێتێ هەساو دەورێ باوەیا. یە لە یە شوونتر ک باوەیار مرێد، چە کەێد، زاتی چوتە زات شاگەل سەفەوی. شاگەل سەفەوی چەن؟ پادشای ئیرانن. یە باوە جەلیل و زنوور و بعد ئیسە لێرە چە کەێد؟ حکایەت بابە جەلیل، جەلیل بود مظهر شابرام، نمود عهد تجدید در آن مقام. بعد دیگر میر عطار سید محمد است. یەسە دی هەفتوانە دی لە شوون ئبراهیم چە بوود؟ هەفتوانە بوونە خاون زات و زاتیان چوتە پەک پووس یەکی تر یا یەک کەسێلێک تر بوونە زات مێمان لە ئەوانەوە. ئیە ئەو داستان هین چوینیەتی سید محمد و بعد محمد بەگ و تا ئاتەش بەگ چە کەن، ئاتەش بەگ زوهورنن و خاندان ئاتەش بەگی دروس کەن. پس از آن شد آتش به شاه جهان، به او سپرده بسی یارسان. بعد یە حکایەت سەی فەرزی و هینە هاوردێسێ کە سەی فەرزی چوتو لە پای دارێک نیشت، وەسرا شێخ ئەمیر و لە پای دارێک و خەو کەفتە پێ و سەی فەرزی چوتو. یە داستانێکە چی وە کوردی هەس. بعد هنرنمایی ئاتەش بەگ و هین کە یە ئاتەش بەگ و هین هنرنمایی موجزەیی کەن. بعد یە هین شاوەیس قولی کە هینێک سرودێک وەسرا هەماسی نانەسە دەمێ و جور هین کەسێکی کوردستانی ناوە لێ بەن. بعد شاهیاس لە هندوستان هین کردن. یانە شاهیاس کە سەرێ بڕیەتن، هین ئالێ قەڵەندەر گومان دەێ بوتن سەرەکە بێتە ڕا لای سولتان لەورە زنی وەکێتن. بعد یە هین هەیاس، نازانم دی هین فرە هین کردێ. خاس نەچیم سەر ناو نرخی بەشێلێ چون هینە. قولی بوود ڕاس قەوەڵتاسانی دوارە چوو پڕا هین یە هن حکایەت بابە حەیدەر چوی بیەسن. یانە بەشێلێکن کە دی بوونە زات مێمان لە ئبراهیم یا لە سەی محمد یانە. بعد حکایەت بابە حەیدەر هین کردیمن. ئەزەنگی چە کردیم. هەمان دەم ز باوتن هەیاس از هنر، ببرد زات از حەیدەر ناموەر. یا ئەو زورانگرن زاتی هەیاس و حەیدەرە، باوە حەیدەرە یەسە کە هەیاس چە کە، زات حەیدەر هین کردن بێتن و حەیدەر دوارە لاڵکێت و زاتەکە دێتن. هەمە ئەسڵەن باز سەر سپرد بە قاین دەوریە، لە دەور چە شەش شد هەیاس، لە هەیاس کشتی چە سەرە هەیاس سەرپاری. ئیە ئیسە 11 خانەدانە کە ئیسە هەمە یارسان باز بسپرد سەر، به قانون آیین آن دستور. چو شد خاندان هیاسی به پا، به یاران شد آن خاندان پس قبله‌گاه. شدی ختم بر جمله خاندان، بشد ذات حق بر سرش مهمان. چو ختم رسول گشت خاتم بدین، شد افضل به حکم جهان آفرین. پەس یە هەیاس خەتم ئینەکانە، خەتم خانەدانەکانە و یەی دی هەر یەی هەساوە. بعد عالی و یادگار هەم دوارە هەم ئبراهیم و زوڵنوور هەردکیان، ئەوانیش یەک مەزهەرن، ئەوانیش هانە یە سەر یە تەخت و یەسە دوارە چەکپینەیلیان کردێ. بعد کەی خانەدان شاهیەس بعد چەسیە؟ 1129. چونکە ظاهر بجام حقیقت روا کرد در آن ایام. یە دوارە چوتە ڕا دەورەی کەیخەسرو ک لەو دەورە دەورەی جوور شاهیەس بوی. مەراحل چوارگانە دوارە لەیرای چوار تەریقەت و شەریعەت و تەریقەت و معرفەت و حەقیقەت دوارە لەیرو هینەی کردێسن. یە لێرە هینە مهمە کە لێرە سەرکارەکە هاوردێسە یە بەرنامەکەم لە دی شوێم داوای بەخشین کە باید بۆسمە دوارە واز کەم تی قسمەتی چە بخوەنیمن. ئی بەشە بەش هین ویدیو 8 بی کە چیمنە سەرێ و یە دی لازم نییە لە ویدیو 8 ئەزیزێ توانن تماشای بکەن. تا چشتی کە من لە خیاڵم چووکیە لە بەش بنیاد تەئلیف شانامەی حەقیقەت کە ئەڕا تەئلیف کرا نویساسێ. منتها لە ئی بەشە بایەتەکانی هین بکردایمن، تماشای بکردایمن، یەیچ مەربوط وە ئەڕا شانامە نویساس. لێرە یە ئشارە کەمە چەن بەیت و تەمام کەم ئی بەرنامەیچە. کە یەسە کە لێرە وە نەزر و نیاز هین بکردن، عبادەت بکردن خوەی، هەر کە هین حەقیقەت نەوتن چوتە قار جانمە، یانە نەسیحەت واسا وە شوێ نەسیحەت ئامیز وشتە کە ئی کارێلە بکەن. بعد دنیای دون امتحان کردێ، نەسیحەت پسەر گوش ئەروسیەس داماد بعد نمودین دنیا دون امتحان. تا بزانیمن لێرە ئێسە ناو خوەی کوردێ مجرمم کە کەمترین تەوفیق لوتف جهان ئافەرین، نمودیم شاهنامە شەرەش تەمام، به شەرت حەقیقەت ز روی کەڵام. لێرە وەتێسن ک م وە روی کەڵام هینی کردمەس. منتها لە شوونێک تر هاوردمە کە چمە ریاضەتخانە بزانم لێرە لە شوونێک تر، ئیە چیەسە سەر ئەوەی کە سێ براکەیش زهور کردێسن کە سێ دەو شەش، 36 دەوریش داشتێس و یەسە کە هین لە گەرمیان، کەسێکی کاکەیی لە گەرمیان زهور کردێسن. نەزەر لە گەرمیان زهور کردێ و کەسگەلێگ وە ئەسڵا چەودار خسێسە وەر باس، ناویان بن شارەوە پیان کردێسن. بعد براکە مەزهەرە پیر ڕاد بیەسن، سەی براکە مەنزوریە. و نەوروز بیەس لە سەردەمێ ک موسی بیە، تەیمور بیەسن، دوم داو بیە، یە لە کوردیەکانیش هاوردنەسیان. بعد هەفتوانە کە کیەت بینەسن، چیەسە شوونیان سەی سەفەر و کی و کی و کی، کاکی هەسەن لە کرن واسرا یەیش کەسێک بێسن کە هەڵگڕیاوەس و یانە ناوەلیان بێتن 64. بعد یە هین جانشینیەت سەی هینەش هەیاسە. گەشتن چوین شور و قەوقا بشن وەنە بگفتن یا شعر. یە لە مەورد هینە، لە مەورد تەیمورە کە وەخت هەڵستن چەکەتن، این وەخت هینە دەنگێ چوتن، چو این شور و قەوقا بشد مبرهن، بگفتن با شاه ایران سخن، یە کە سولتان ایران به فکر افتاد که آخر چگونه شود این مراد. بعد چەکەتن به آن کارگزاران دیوان پناه، نمود مشورت تا چه سازد به گاه. یەسە تەیمور بانیارانی و نەوروز سورانی و یارەکانی، یاریەکەیان ئەوقەرە قودرەتمەند بیە، سازماندەیەکەیان ئەوقەرە دەنگ داگەس و ئەوقەرە پایگای مەردمی داشتنەسن تودەگیر بینە، چە کردێسن؟ سولتان ئیران چێسن نیشتێسن وەگەرد کارشناس و سەربشەوەکان خوەیە مەشوەرەت بکەێ کە بایەتەکان چوی هینەی بکەن، چوی چارەسازی بکەن لە ناو بوەێ. بعد چە کەن ئەوانیچ، کەسێک هین بکەن و بسینیەتن و لەشکەر و بچوتە سەرێ و هینێ بکە، تار و مارێ بکەێتن. بعد کارگوزاران یەک لیان وەسڵا یەکی لە کارگوزارەیل باخەرەت هین کرد کە نامە بنویسێت. ئەوەل نامە بنویس بر ابن عم که باشد مادرالدوله محترم. پس ئەڵا هینە یە من کنترل نەکرد، مەسەلەن کە هینە کوڕ ئاموز، بوتە کوڕ میمک وەسڵا پادشا یا سولتان ئیران لەو موقع مادرالدوله نامە ڕای بنویسێ کە چە بکەێتن، کارێک ئاو بکەێتە مل ئاورە تەیمورە و کند قتل او را به تیغ بران که تا خابد این فتنه در این زمان. بزانە ئیوە چەنی قودرەت داشتێسن ئی شوڕشە کە هەتا هینیچ نەتوانستێسن نکولی لی بکەێتن. لەورە وەتێ داو میوانە، لێرە وەتێسن کە قیام کردیە. بعد ئەویش نامە ڕا کی نویسێ؟ کنند ملک گوران ابا خاک پست، بگیرند تیمور با دست بست. کە نامە نویستن ئەگەر ئی هینە ئەمەت شکست آورد، پس آنگه اردو از اینجا رود. و ئەگەر کان تو نەتوانیتن لە بەنێ بایتن هینێ بکەیتن، بکوشیتێ لە ناو بویتێ، لێروە هین هەنیریمن، لەشکەر هەنیریمن، یعنی لە تهران و بەنێرە. که گویند شخصی به تیمور نام، خروج کرد آنجا به طغیان به عام. طغیان و عام که یعنی لە ڕاستیش هین کرد، شۆڕش کرد یا سەر وە شۆڕش نا. بر علیه یک سیاسی بیەس. به هر نوع دانید او را بگیر، بکن قتل او را جو گردد اسیر. پس جوەکە خاموش، چو گردد اسیر. یا بکشە یا ئەسیری بکە. چوە جو. بعد ئی نامە لە شای ئیران وە چوود و حکام کرماشان. هەر لەو موقع مادرالدوله چە کرد؟ مادرالدوله بەرسرشت و سەردار گوران نامە نویستن که حکم است از شاه ایران، لە شای ئیران حکم هاتیەسن کە تەیمور بایە بگرین و ڕەوانەی شاری بکەی تا هەڵسەنگنیم بزانیمن چە توایتن، خواستەی چەس، تا ئی فتنە چە بوتن، ئی فتنە و ئاشوە خاموش بوتن و ئێرەکان هین نەوتن و جەور و زوور لەشکەر تیمنە سەرتان ئێرەکان ئی کارە نەکەی. فردا چوی فەرمانەکە ڕەسیە دەس سەردار گوران چە کرد؟ لەرزیا لە هینێ و تەمام بەدەنی لەرزیا لە ترسە. بعد لە لاوە خوف داشت لە خوا کە ئی کارە بکەێتن بێتێ تاویل و لە یە لایچ وە چە بکە، بێتێ تاویل کە سەری هین بکەن و ئەسا سەری لەشی جیاوە بکەن. بعد هین توانە لە یە لایچوە، توانای هینم نییە، توانای جەنگ وەگەرد شای قاجارمانە نییە. وەلێ حازرم چە بکەم، دەیرەتە، کە ببینیم تەیمور ڕێیە چە ئەست. کە خۆ، یانە بچیمن مەشوەرەت وەل تەیمورە بکەیمن که هر ری باشد به ما آن به است. ئەیە تەیمور ڕازی بوود، خیالش اگر بر جهاد است و جنگ، کنم جان فدایش ندارم درنگ. پس حاکم گوران ویشتن ئیمە بچیم وەگەرد تەیمور خوەی مەشوەرەت بکەیمن، ئێرەکان خیاڵ مقاومەت دێرێتن، جەنگ دێرێتن وەگەرد دەوڵەتە و گیان و چە بکەیم، لە پشتی وە بیم گیان فەدایی ڕێ بکەیم. چون قبلهٔ دین ما آن بود، کنون می‌روم تا چه فرمان شود. چون قبلهٔ دینە و ئی قبلهٔ دینە هەر هەڵوژیاگەسن کە گوبینو ئشارە وە پێ دێرێتن کە وەگەرد یەکی لە ئەو فیلسوفەلە بەرخورد دێرێتن. پس ڕەوان بوتە ڕا لای تەیمور و تەیمور، چو بنده به تیمور کردی سجود، بگفتا بو ای خداوند جود، کنون نامهٔ شاه ایران به من، نوشت گویم برت آن سخن. که گیرید تیمور را دست به دست، بیارید دست بست، بیارید، بیارید چه، ببینیم بارش چه هست، که چه هاپێ. کنون گو به ما رأی و فرمان چیست، که رأی دل من ابا تو یکیست. و تو دڵ هامە پشتت، بیشە هەرچی وشیتن من جەنگ توای بکەی وەلتە جەنگ کەم، و هەرچی توایتن من هامە تەت ئەمر تویم و تەیمور ویشتن حاکم گوران. وەگەر نیست میلت به شر و فساد، به هر نوع مقصود داری به باد، بفرما که تا آنچنان کار کرد، که هستم عبدت ایا نیکمرد. چو بشنید تیمور گفتار را، همی کرد تحسین سردار را. و هین کرد، ئافەرین وەت، فرە قەیرزانی کرد لە حاکم گوران کە ئیجور هاتێسن و ڕووڕاس وەلیا قسە کردن. دقت سوار. بعد، کە حازر بوتن کە سەر لە ڕای خوا لێرە هینی وە کردە، لەورە قەیامە لێرە سەر لای خوا بێتن کە چە بوتن، سەرم هین بکە، کە دەرین هەت ماشەر نمایم بخوا. کە لێرە هینی وە کردێ سوار سڵا کە من تەیمور تیدە سەرەو باوەڕە کە من لە لای خوا هین نێرم، دەستور نێرم کە قەی هین بکەم. کە لەی ئادە ماشەر بکەم، لەی ئادە قەیام بکەم و نەخوام کە یەک یار گەردەت هەڵاک، هەمین ئەست فەرمان سوڵتان سەهاک. لێرە هینێ وە کردنەسن. یە جورتر، ڕوایەتەکە یە جورتر خاتمە داوەسن کە تەیمور هاتە سەرەو باوەڕ کە هیچ یارێک وە کوشت نایەتن و خوەی چوتن، چونک فەرمان لە سوڵتان سەهاک وە دێرێتن، لە قەیب وە دێرێتن کە وەخت قەیامی نییە، خوەی چوو تاویلی دێ، خوەی قوربانی کێ وەلێ کەسێک تر قوربانی ناکێ. بعد سواری بوتن چوو وەرەو شار، بعد لەورە عمادالدەولە لە زەهاو بیەسن، نایبەکەی لە هین بیە، لە سەرکار بیەسن و چەنێک کەنێ زندان. یە لێرە بڕێک ناو یانە هین کردێسن کە ناوەکان یانە ناوەلێکن کە نەخش داشتنەسن لە تاویلدانی لە واسرا ئەو پروسەیە، تەیمورە، بازخواز تەیمورە، واسرا، مەحروم کردن لە حەق ژیان، یانە گشت دەس داشتنە کە هیچ خالیە داناوەس و هینێ نەکردیس، ناوەکان ناوردیسن. کە من هەستەم و یەس هەم دوارە لێریشە مەزینی کردێسن کە من ئمامم، ئمامم کە ئمام مەنزور وەسە کە یەی لە جی مهدی واسرا زهور کردو یا هەر ئەو داستانە هینەسە. داستان زهوریە مهدیەسە کە لە تویل تاریخ کەسێک وە خوەیان لە جی مهدی واتە ئیمە مهدی ئاخرین زەمانین کە لێرە هینێ کرد. کە واسرا یەسە داستانەکە ڕا حاکم ویشن تا یەواش یەواش ئەخێن زمان کونی قەد وەزەزن کە بکوشنێ وە لە مەردم هینێ بکەن، لە مەردم مەخفی بکەن کە کوشتینەسە. دیگەر نیز سردار گوران از آن، پشیمان شد از آن کرده چنان، کە پەشیمان بی بردی دای تاویل. این رشته از دست من گشت او کشته، کە جوور یە مینێ من کوشتومێ. 50 هەزاران بودی خانوار، ز گوران اگر می‌شدیم جان نثار. 50 هەزاران خانوار لە گوران حازر بینەسن گیان خوەیان ئەڕا تەیمور فەدا بکەن. حالا یەی لێرە چە کردێسن؟ کاول شەخسیەتێ کردێسن وە عنوان کردێسە سوفیەک نازانم لەولا کردێسە دەوریش سەی براکە. و لە کوردیەکان لێ خراوترە. حداقل ئی بەشە رەسنتن کە چۆ سەراسەر ئیران لەلێ هەساو بردێسن. شای ئیران واسڵا شای قاجار لەو سەردەمە، جەلەسە وە ڕای گردە وەگەرد مشاور و کارناسەیل و پسپۆڕەیل سەرنەخوە کە چوی جەوەکە کۆنترۆل بکە. بعد تەیمور را بمەیدان شار بردنەسن و سەری لە هینێ کردنە، سەری لە گیانێ جیاوە کردنەسن، هەر جور گاومیش واتێ زپێ کردنەسن. بعد کە کەف کەفتێسە لای دەمی یەسە کە هینە دی، باقی هینەکانێ جور کەسێک هاتێ، یە ژن هاتێسن تواسێ ئاو بێت، وەتێ من ئاو ناخۆم، چون حوسین ئاو ڕێ نوێ من ئاو ناخۆم. لێرە تماشا کەیتن فرە فرە ناشرین وەکرد. دگەر بار تەیمور گفتا زن، بگو ز اهل حق در همه انجمن، هر سال از مرد و زن بی‌شمار، ز پیر و ز برنا صغار و کبار، کە وەتێسن ئاو ناخۆم، وەلێ بیشە مەردم ئەهل حەق هەر کامی ساڵ دگە نازم چە، 100 نار زەڕ نەزر من بکەن. یە داستان تەیمور سانی و یانە تێریت وە. ئێسە چوتە سەر هین ئەژداد خوەی، کە ئەژداد خوەی چوتە کورە، رەسنێت وە حوسەین بەگ، داڵک دایرەک وە ئەستڵا، کە نەسڵ خانەوادەی حاج نعمەتوڵا موکری پشتەڵپشت بوونە برای هین، برای خاتوون دایرەک، بوونە کوڕ حوسەین بەگ. یەیچە چوتە سەرێ ک لە خەوە هین وە بوتن، کەنەی حاجی و هوشیار وە بوت و یانە کە دەستور دەنە پێ ئی شانامەی حەقیقەتە بنویسێتن. یە لە شوونگەلێک چیمنەسە سەرێ. ز خلقت نور است نسل از علی، شود در چوان همچو خور منجلی. ئێسە کە هین کەیتن، لە یە جێ هاوردی وەی کە هەساو کەیتن کە خوەی هین بیوتن، کە خوەی هەڵگڕیاوت، خوەی لە واقع دین دان ناوتن، ئەویش لە شوونێک این قسە لەلێ کردیس. ئێسە کە کتاوەکەیش چە کردێسن، ساڵ 1337 تەمام بیەسن کە هینە، کە دوستان عەلەق بخوانند و از معانی حقیقت و گردش مظهر مظهر خلایق مفهوم شوند. و ئێسە کە حالی بن و لە مەزهەر مەزهەرەکان چە وە ئەسڵا سەر دەربارن. ئێسە کە قوانین حەقیقەت ئەڕایان ڕوشنەو بوود، چوی دینداری بکەن. یە هین کردێسن. خو ئەزیزەیل، هینەکەمان، ویدیۆکەمان بیە 2 ساعەت و نزیک 35 دەقە. من دی لە یە بیشتر وەختان نایرم. ئێسە رەسیمنە ئاخرە حەقەل حەقایقیش، 10 بەرنامە لەسەرێ ساز کردیمەسن و توانیەتن بەرنامەیل فرەتریگ لەسەرێ ساز بکریەت و مەوزوعەیل فرەترێک ئایم باریتە وەر رووشنایی و شیکاری لەسەرێ بکەیتن و فرە چشتر هەس کە ئەڕا من دی لەی هینا مەجاڵ نییە، لەی دەرفەتە، لەی مەوقعە، لەی ئیسە ئەڕا من هین نەیرێتن، مەجاڵ نییە، وەخت نەیرم کە لەیە بیشتر بچاتامە سەرێ. وەلی خو هەر ئی تعداد بەرنامەیلیچە باید وە رووشنی ئەڕا ئەزیزەیل کەفتوتە وەر چەویان کە حەقەل حەقایق یە مشت هەجویاتێ کە خوڵقیاس مەغز حاج نعمەتوڵا جەینولعابدین موکریە و فرەیچ کەسگەلێک تر نویساسی کشتان شەریک کردنە و فرەیچ نورعەلی ئەلایی دەستکاری کردێسن، ئەوەز لەلی کردێسن، ناوە شوونی دیارە، ئەدەبیاتەکەی یەکی نییە و دیدگاکان یەکی نییە و رووشنی دیارە کە چەندین کەس بەشدار بینە. مەتا ئەسڵ کاریەکە یەسە ئیڕا کاول کردن میرات تەمەدونی گوران. ئی بەرهەمەیلە خوڵقیا و رووشنی دیارە و وەگەرد هینا دیوان ئابدینە، دیوان ئیلبەگی جافە، وەگەرد ئەو دەوریشەیل، وەناو دەوریشەیل سێ براکە و دیوانەکان ئەوان فرەی نەگشتی، فرەی وەگەرد ئەو دیوان خان ئەڵماسە، وەگەرد فرە لە هینەیل ئی سەردەم ئاخرە ک نویسانەسی لە ناو ئی 100 ساڵ ئاخرە، گشت نویسیاس و وە ئەسڵا دەسکاری بی و مرور زەمان یانە گشتیان یە مایەن، گشتیان ئەڕا یە هەدەف جەعل کریانەسن یا یەک وە شعر وشیانەسن، ڕوایەتەکان کریانەسە شعر. و یەسە کە گشتیان یە هەدەف پێکنن و ئەویش ئەوەسە کە شارستانیەت گوران بخەنە قاڵب باوەڕیەل مەزهەبی ناجوور و ناپوختە، جوور ئی هەمکە لە ئەرزتان کردم و ئەو هینە تایوەتمەنیەل فکری فەلسەفیە وە تەور کولی لە بەین بووەن. فرەی لە ئی ئاسارەیلە لە بەین چیە، گۆبینو لە دو تا سێ کتاوخانە قسە کەی لە 1855 تا 1858، لە 3 ساڵ لە ئاسیا. و یەسە کە فرە چەندین کتاوخانە لە بەین بردنە تا ئی مەجموعە خورافاتە نانەسە شوونێ لە ناو ئی دیوانیەلە و لە تەریق ئی ئاسارە حاج نعمەتوڵا جەیهونئابادیە و لە شوون چ لە ڕێ ئاسار نورعەلی ئەلاهی و ئاسار الحق و برهان الحق لە وەهەڵێ و لە شوون دو جەلد ئاسار الحق. توانە چیمنەسە سەرێ لە بەرنامەوەلی. هەمێوارم کە پەیامەکان رەسیود، ئەزیزەیل ئاشنا بیون وە مل ناوەروک، وە مل مەحتەوا یا مەزموون دەرونمایەی کتاو حەق الحەقایق نویسریاگ لەلایەن حاج نعمەتوڵا جەیهونئابادی موکری. ئاوات بێمزەڕەتی و خوەش زنیانی ئەڕا گشت لایگ درم، بنیشنە خەیر.